لك أزلك يسجد كل بر كل كيت كنا كل لسان أنت وتأملك عملك توزيع جالس وانكسان جالس أملك أنت لكل زاسجا ولا كل هذا نفس نتجوا كنا نبقى ما مهارنا قدس ولك أنت يبلا أنت مسسوت صلي كما زبلو قدوس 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 إجابير أملكنا زنبر كازل لخان كل حليف كارمان زل علم تنبر كمسراق سام عرب كابسمين كسعدبوب سم كان زل علم تمسكن يكون سلام لغنت كان سلفت عرينت كان سلقويت النت كان قدس إجابير أملكنا نخبرك كان مسكنك كان قلقلك كان جزاك كان سجدل كلنا ساعات لي تزبارك كلنا سلام تحضر كلنا نب قدس بتاخذ أخاف كنا نسخة أخا مكرون مسكنا أخا يكون جرمان نبصحوت على سخات قبلنا سخات ريئة سخات تقبلوا قبلنا قدس إجابير أملكنا مع تقرلنا محرت أوردلنا وجن ورا وجن أرحكا سلاما هدأة رجعة أوردلنا كل خاب سلام يركب أمه سلام لما خاب كلام كلامه سلام كابنا مع تقرلنا محرت أوردلنا شاب زبل عزلوا وجن ورا وجن كل إجابير أملكنا سخا أوردلنا كم محرت كم بدلنا يتخيدنا نبانات تأميتك حنت قنوع سرح بلنا سخاقنا حياوي أملاك كم معد كم محرتك كاب كنت عقات تعقس خاز بزح أملاك كامو بعين محرتك تأمتنا بتعقس خا رأينا أبسمايات نبربنا سمك يقدس من كسخات مزال فهد كام تاب سمايكم ودما مدريخون على تنجرنا لما هبنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسانا ندقنا كاب كفاد احنا ننبرا فتنا يتأتونا من قسن حيلين كبرن نزل علمنات كإما أمين وزتي مريم بناي قدس جبريل ملاك سلام تا سلام لك له بحلنا خدن قليخي بسقاخون دن قليخي عدا إجابير تبعات قويتا سراوي سلام لك له نسخي كاب عن السبروخ تيخي فركار سخون برخي وملتا تسقا إجابير مساقي أوفس تدس بالكي حتياتنا خسريلنا نفت ودخ يسوس كرسوس منتانا محرات لمن لنا أمين يفتح ويسرق جنو أملاك المدانيس كرسوس كاني كغانا سرات يادم ساسي أبسا ولدو لبرو كساتي برهان أنتم أوية كانت وعيد يكونات رون سارقو سانات ببس مكما كونو فتحانا ونصحانا يرسينس كلوان سميات اجزيو مهار النكرسوس مالعصر تغلت جيو مهار النكسوس جيو مهار النكسوس جيو مهار النكسوس زيو مهار النكسوس جيو مهار النكسوس جيو مهار النكسوس زيو مهار النكسوس جيو مهار النكسوس جيو مهار النكسوس زيو مهار النكسوس جيو مهار النكسوس جيو مهار النكسوس بزحلفة محرنا بزمصحلونا بافن منفس قدس بأنت أجزيتنا مريم مهرنا كرسس مال عصر تخلت بأنت أجزيتنا مريم مهرنا كرسس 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 ناي مسجانا صلوت سناي نجرنز جبرلنا يقربها لجابه ربون قويتنا أملكنا مدحنا يسكر سوسنا مسكنا لنا شورنا ردينا يحلونا نقربنا تقبلنا تمعقبنا نسمعنا كسعزا سعزا ونبسحنا أي حجوم مزعد على زيان بكل زمن وتنام بفصم سلام كحلونا كل نزح جابر أملكنا ندمنا لنا وقويتنا جابه كل التحزابون قويتنا أملكنا مدحنا يسكر سوس لأنه كل جبرن ما أنت كل جبرن أو كل جبرن مسكنا كلنا سلسور كنا نزرد أخنا نزحل خنا نبخاون سلزق رب كانان تقبل كانان سلزق عب كانان زتنا كانان كسعزا سعزي عون سلزب صح كانان مسكنك كلنا وقويتها يقرب لنا وما بقر سب سلزن دمنا كلنا كم محرت كون دلنا نزق السعلة زيان كل زمن وتنان نأخاب انفراب بفصم سلامكم فصم عبنا كل غناتهم كل مكران حبهم كون زخني كل قبر سيطان مخرخ فعسوات من لعل سلان وقويتها كوير كاب كله حزب خاون رح كاب زريا زقدس بتازونا رحق زط من زحيشن أزلنا تمانين عن كربيتن كل حال سلام كرق سلطان زحب كنا نسخاخم كاب كل خفا عدحنا نبالها نمبرنا فتناي تأتونا حدا ودخا قويتنا أملخنا مدعنا يسكر ساس من تفقر سبيل بزقور محرتان رقرتان بشغا معرم محوهم زغنا منفس قدس المسكانان صنعتهم بوزلك على من كل ساعة نزل علم آمين نين السحا مزمور حمسان حدا وأملاك كم سالخا محرن خم تعبير راخا بس هيدا مسس كاو سايس أبي كحصبنا كبحات ياتي وناسرين أنا أبى سايف اللي تقلقهم محات ياتي كل جزيب كلمة بزربا خاص عاد بفرد خانس وان كاتر كبس أنا أخاطر أي بدلكو
أبكر ميخا كي جور كنا بابا ساتولد كنا كابا حتى أتنستني نحن حق أوش تقاتلوا لي أبحون تو مهرني من تقصروا سسم عزاز ريني كبرد كسعودس أبني تنزقت قد كي ناس متحقق ساس بهت أنا حق سنة اسمعني قد كابا حتى أتي كولون بزل أو سيم دمس الصوب وأملاخ صوري اللي بفترة ليش أنا منفس كاوش تحدث كاب قد كاي دربي إن حق اسم دخان كامل سلي بفقارجنا منفس وندق فني ما قد دخان مفرس عمر مية حتى أنا بخاخم لسيب وأملاخ مدحني كابدا دمان ناقفني لساني صدق حال الكتب يا قويتها في مسكانا خنا قرص خنا فريك فت مسوعة بها بلا كان انت زي كونس مقرب كل كانره مسوعة مراري تقولني ما مسوعة أملاخ صور منفسي وأملاخ نسبورن كت نبايت ونقنيها نسيم سجى حسن ناي قبر الله مكاتيات إيرشالي مدير شو مسوعة صدق بزحر مسوعة بمبلو مسوعة بها قبل كاي شو أم مسوي إخا أروح أقرب الكايوم هللويا آمين هللويا نسجد نعن هتات نكريستوس أملاخنا نعن سجد نعن لمن نكريستوس نقصنا نعن سجد نعن مهلل نكريستوس مدحنينا وقيتنا يا كريستوس قال እግዚአብሔር أملاخنا بأمالاتنا قدست ድንግል ማርያምን كلهم قدسان كان سناي مجمار كنجمر فقدلنا كم فقدك ساعة زلالم مهارنا وقيتا ليت بدحنا حليفة يا أمنا مسكنك كلنا بزا معلت زي أخا زي حديات كتحلونا كتردانا نلمنك كلنا نلقت باولوس نفسك يفيسون معراف 4 كاب حتى صباح مشين دقيم أنا أسراب قيتا نستسوعهم لسوع بوعات منكم تملالسوا معدكم اللهم وكل تحتنا لبن لوهاتن تعقستن أبنا حالكم بفقرنا تساوركم كم تبحنت تسفى بحد قيتا بحنت امنت بحنت تمكت تسوعكم من تحدث كان حد منفس كتكونوا نتحبرت منفس بتفسم سنة مأسر سلام غيركم كتحلوا وتقادموا كاب امنت بيت كريستيان يتعب كل زخنا أملاخ حدي زتسجون زموتن أمون قوم تانونا بسال شيء معلت زتنسى مسون زت السأنا ودو يسوع كريستوس قال أملاخ حدي تمسنا نعن كل فطر زانسهن مسابون ودن بملكوت حدث زخنا كاب أبز سرز منفس قدوس حدي نتنسون سجدلو زمهرنا بملكوت ببحرين بفقادون حد زخنا سلوس قدوس نزل علمنا مسبنا لنا آمين آمين أبزام برخت معلت زيان كرستات نقصين أملاخين نحن قوة صلاة مسجانا قرب له حتيتك حد قال لك علم منه مزمر حدا بمخرسي عن زي ملالس أما قد حط عنك عزي قوم أما نبر ملاك صد ما زي قمت بحق زيابي هالراز في الصح نتفقون ليت معتن زمر أمر سبصيو نسوغم تافري أب بجزيات قصلا خازي يرقف أوزن وحزم ما يتدخل أم يخون سقبر خلون سلطة بتام رسيان كم تنفاز بتنبغ بقيم بركم زي كونن ما قد صارك عن سك جابير فلتايو ما قد رسيان جنا خطف أيامه سلذ رسيان فردي حتى أنا محور صاركان أيكو قمن يوم هاللويا آمين هاللويا سلمن تايم أحزاب جاو زبلو حزبتات السغن تزحسبو نجستات ندريت نسو مسافة تقع حبيرهم نمقاوحهم نسبرو نمأسر يومون كابانا ندربي يلو أب زابيرنا مسيحني مهرو تاب سماي زلو أب سماي زنبري سحقهم ويتا يلا قصلهم شعب خروي إزدارهم بنودر خائر فرارهم أنا أبسيونا قدس كرنين نقسي شوم كيبل أتمدب مخرنا قرالهم زابير بلني نسخا وديخا أنا لوم ولدكوها أحزاب نرستخا وسنات مدرخا طريقتها خبكاس لمنني ببتر حاسين كتكتكتهم كما حسراح مريتك أخذ سباب روميخا بارسي أتم نجستات لبمو أتم فرادو مدرون تعرمو نيجزابير بفرحتها قلقلو برعاد كأتا حقوسو كرو قلتي في ندديمو كوي كوري أما قد نخلوهم لما خيط تفوس نود سمعو أو سمعو قبض زبلو كلهم بس أنيم هاللويا هاللويا مزمور سلسته وجابير تقاطي سكون ديكون وزحو أباي جل على بزحات يوم بزعوا نفسي بزحات هوا أملاق سمدحان يبلون بلولو وجابير نسخة جناب زريا ولتا إخا كبرين رسائل على تبلان نسخة إخا بدم صينا بزابير أبول لخو خاب قدس كرم ملسلي دك أسكم أب دك أسكو تجمسكون زابير دقفن لما نقح قناتهم زخبني آلافات أحزاب
أي فرهم من ين مجاجا كلهم صلاتي كأن وقع خيوم ونسنا رسي أن صابير كيو خم وجابير تنس وجابير تنس وأملاخي أدحنا نمدحنا جابير يو برغتك أبز بخايخون هاليلويا آمين هاليلويا مزمور 4 وأملاخ صدقيك أو هلهم لا سلي بسبب رحيب كالي إخا دنقص اللي مو صلوتي سمع هاتم دكسب كبريس كون كسع معزيز حسر كسع معزك نخنتنا تفتو حسنو تدليو زابير جنانة تدق خمس حريو فلتو زابير ناون تترعه يسمعي كوري مو هاي تبعسو أما دكسيهم لبهم مربورن سقبلون مسوات الصدق سو أو زابير دما توكلو وزحات نسناي مني زري الناي وللو وزابير برهانجس كابرهالنا كابتتهم أهلمن وينمن مسبز حز حقوسو أبليس كابل بي حقوسان بركة وزابير نسخة بينها إخا بدحان تحضرنمو بسلام قمساسن دكسنا الله هاليلويا آمين هاليلويا وزابير نغالات يسنبلون حسابات يسولنا وخاص اللخمو ونقصين أملاقين دمت طراني عدبلو وزابير عنكي خان دمت أي سمع خانكي هلبين أغنيا معد هاللخو برسي إنت بعت بالأملاق يكون كان أوكي مساقة حدرين تبتنياتا تبقى نقص كايقوم من قبرت قي زبالو سلام حاساتون زارو تطفهم زابير نمنيان نتقبارن يفنفنميو أنا قنا بسالق أنا بيتكا غاتو فرهات كان قدس مدرس كابلك سجدي وزابير بمغنيات أنا أنت بسألك خام رحن ما قد خاب قد ما يمد من دعب أفهم كنا قربل يلبانما واشتمت فات قررهم كفت مقابري ملحسم كواترو أملاك كنا مخرم دقو كواقع عليهم يم بساب سما برم أبازو أبخذ عقب كلهم كنا يتحقسوا نسخات للكام خم نزل علم اللي بقول نسم كازف كرود ما بقى يفسو نصادق تبارك يا خم وجابير كم بولتابس أقات خبو هاليلويا آمين هاليلويا مزمور شديشة وزابير بخورا هاي تقنعني بحر قط كاد ما يتقصعني وزابير مهميني مو محرني وزابير عصم تي تشبيرني أنا مو أتعيني نفسي وين أزياد تشبيره نصاحه وزابير ساعة معاز وزابير تملس لنفسي أنا قفا ما أنت محرت كاد حنني أموت ذكرك كايل ونمو أبسيول كمان إذا مسكنك أنا بإهتا سلكي ليت نمدك أسي أرحسو نمن سفي بنبعتي أتلكي له عيني بحزن تبالا شوت بسر كلاتهم تسررتي تأرق الله زابير ندمس بخياتي سمعي وإمو أتون قبرتكي كلاتكم كباير حقو زابير نمهل لا يسمعي زابير نسألتي قبلوا كلاتهم صلاتي كحفرون بزاخ شبرو ندحريت كملسو بدنقت كحفري يوم هاليلويا آمين هاليلويا مزمور شومنت أو زابير قويتانا أتا نقر ماخا أب سماز تخلكايو سمكا خون كون أب كل مدري كندي قرميو منتي تقام تخانتي سألان فداي حنانس كتبلو أب أفقول عن زيت أبون حيلت أدالوخا نسمايتكا نتي سرح أصابعها نسخا زقوم كايوم ورحمكوا خبت من تتأمتكو انتي النسخات تذكرو سب اتي تحاليل ودي سب سي انتايو عمل أتقرب عن عسكايو كمل أتقرب عن عسكايو بخبرن جيتس انكا كلل كايو أب لعلي قبري أداو كاسم كايو نخلو أب تحتي أقارو غير كايو بزلوا خلاتن أباقي عين حان انسات برخون نعواف سماين انسات بحرن نتيب مقدتات بحري زحلف زبلن ووق زابير قويتانا سمكاس كون أب كل مدلي خندي قلم إيو هاليلويا آمين هاليلويا مزمور 10 تغلتو جابير حياواي سبت سعينو خما خلدك سابون أمنات في أمو أدحن نفسه كب مسبس أي حاسة الزهرب زكاة أركان فرن بخلت لبني زارب ولو جابير نخلات المكوات أرد خنافرن نتعبوي نجار تزارب ملحسن نتوم سلام الحسنان برتعلنا كنافرنا نتناين من إيه قويتنا زبلونكم كسميو
سلام كفاعت قاعتن سلودق سمساكن حجختن سنة زنافقون مدحان كم صالو إيه بلك جابير قالات جابير صوري قالات ممكن مريض ترى شوعة ساعة تقول أبروري وجابير كتحلوهم كابزو ولا دوزوس نزل علم كتعقبهم يخا بالشونات ما خلك سبنت العلن تبله راسي أنا بكل وجن يزوروا هاللويا آمين هاللويا مزمور 10:3 وجزاكير كساع معازيها فسيم كاتر السعني كساع معسك إخا جزكات تخول لي كساع معز بنفسك كنا علت سبلبيك حزني سلايك كساع معز يزعب لني وجزاكير أملاقي تأمت موم لسلي أنا دك أسموت كيدكس سلاي لي سعري وخيبل تتناوز كنت سعرتي كيف السوس نعين يا برهين أنا قلنا محرتك وكلاله لبي مدحان كاي حق وسالو زابير سناي كير ليمو مسكونو خزمري هاللويا آمين هاللويا مزمور 15 ووق زابير عبدو كان كاز حدر منيو عبتي خرن قدسنا خزنبر كمنيو اتي بقن الناز ملالسن صدق إذ قبرن بلوبو حق إذ زاربن بلسانو زي حامي نمحاز وقال خفو زي قبرو نبصايو زي تصرفو اتي صيوف نعو كوينو زرعايو نفرحتي اكزابير قنا زي خبروم زقود كوا انتخونا نتي زمحاللو زي لوطو گنزبو بحارت ازيهب نقودات نصوخا ممالجا زي قبل اتي كمزي زقبر سي نزل عالم ايناوسن ايو هاللويا امين هاللويا مزمور 16 املاخ باخا وكلا لكم محلون اغزابير نسخا غويتا يخاب زي نسخا سناي بلين اليو امدر زلو قدسان نساتهم كبران يم باغي كل ابتاتهم يزلبلكو صارتهم نابكال ازغوي يخبزح يوناي دمسوات مسي ما يكسبو انسمام كابخنا فرايك وسنيه و እግዚአብሔር ስኽፍ ድርሰኝ ጽውእይን ይሁነት ብዕጻዝ በጽሐን ተጽንዖ ንስኻይኻ أباه زبل عتابة عصابة حن رصبؤ مرس مسئنات زمدن እግዚአብሔር ባርኮ ለኹ በለይተካ ኸላሊተይ ምህራን ያን እግዚአብሔር ኩሉ ጊዜ ቅድመ ይገረየ በየማናይ ስለዝኾነ አይክና ወጽኔ ነፍሴ ያብሲ ላይ ተሐርጋን ቅዱሳን ቃጥፋት ክሬ ተፈቀደኒ ኸሞ ስለዚ ልበይ ሕጓስ ክብረይ ዕልል ይበል ስጋይወን ኣብ ምድሪ ኣብ ጽኖ ከሐድር እዩ ንመገዲ ህይወት ትሕብረኒ ኣብ ቅድሚ ገጽካ ናይ ሓጎስ ጽጋብ የማንካው ንዘል ዓለም ብጽእና ኣሎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ መዝሙር 19 ሰማያት ክብረ አምላኽ የዘንቱ ጠፈርካ ግብረ አዳው የውሪ ሓንቲ መዓልቲ ነታ ሓንቲ ትዛንያ ሓንቲ ለይቲ ድማ ነታ ሓንቲ ፍልጠት ትሕልፈላ ዘረባ የልቦን ምዝርራብ የልቦን ድምፀውን ኣይስማዕን እዩ ገመዶም ናብ ኩላ ምድሪ ቃላቶም ድማ ክሳዕ ወሰን ዓለም ይወፅእ ኣሎ ንፀሓይ ከዓ ድንኳን ተኸለሎም ንሳ ከም መርዓዊ ካብ ሕልፍኝ ትወፅእ ከም ጅግና ከዓ ንምጉያይ መገዲ ትሕጐሳላ ሙፃኣ ካብ ወሰን ሰማያት እዩ ምዝዋራ ድማ ክሳዕ ወሰነን እዩ ካብ ረስና ዝኸወልካ የልቦን ሕጊ እግዚኣብሔር ፍጹም እዩ ንነፍሲ መልሳ ምስክር እግዚኣብሔር እሙን እዩ ንገርህ የጥብቦ ስርዓት እግዚኣብሔር ቁኑዕ እዩ ንልቢ የሕጉሶ ትእዛዛት እግዚኣብሔር ንጽህ እዩ ንዒንቲ የብርህን ፍርሓት እግዚኣብሔር ንጽህ እዩ ንዘለኣለም ይነብር ፍርድታት እግዚኣብሔር ሓቂ እዩ ብዘለውን ጻድቕ እዩ ካብ ወርቂ ኣረኻብ ብዙሕ ጽሪ ወርቂ እኳ ዝሕረ እዩ ካብ መዓር ኣረኻ ወለላ መዓር እኳ ዝጥዕም እዩ ባርያኻ እውን ብኡ ተማሂሩ ብምሕላው ዓብ ኻሕሳ ኣሎ ንጌጋታት ዝፈልጥ መን እዩ ካብቲ ተሰወረ ንንጽሃኒ ንባርያኻ ካብ ትዕቢት ሓልዎ ኣብ ልዕለይ ከይስልጥኑን ዕገቶ ሽዑ ሙሉእ ክኸውን ካብ ዓበ ኣበሳኻ ክነጽየ ወእግዚአብሔር ከውሐይን ምድሓነይን ቃላት ኣፈይን ሓሳባት ልበይ ናብ ቅድሚኻ ብሁግ ይኹን ሃሌሉያ አሜን ሃሌሉያ መዝሙር 25 ወእግዚአብሔር ነፍሰይ ናባኻ እልዕላለኹ ወኣምላኸ ያባኻ ተወኪላ እኔኹ ኣይተሕፍረኒ ጸላእተይ ብኣይ ደስ ኣይበሎም ንስኻ ንዓኻ ዝጽበዩ ከቶ ኣይሓፍሩን እቶም ብዘይ ምኽንያት ዝጠልሙ ግና ክሓፍሩ እዮም ወእግዚአብሔር ጎደናታትካ ብዘይ ምኽንያት ዝጠልሙ ኣፍልጠኒ መገድታትካ መሃረኒ ንስኻ ኣምላኽ መድሓነየ ኢኻ ብሓቅኻ መሃረንን ኣስተምህረንን መርሓንን ኣስተምህረንን ኩሉ መዓልቲ እጽበየካ ኣለኹ
ወእግዚአብሔር ምሕረትካ ሳህልኻን ኣብ ዘለዓለም እየን እሞ ካብ ዘለዓለም እየን እሞ ዘክረን ወእግዚአብሔር ንኃጢአት ንእስነተይ ኣበሳየን ኣይትዘክሮ ከም ለውኻትካ ስለ ሳህልኻ ኢልካ ዘክረኒ እግዚአብሔር ሰናይን ቅንዑን እዩ ስለዚ ንሓጥኣን መገዲ ክምህሮም እዩ ንትሑታን ብፍርዲ ክመርሖም እዩ ንትሑታት ብፍርዲ ክመርሖም ንትሑታት እውን መገዲ ከስተምህሮም እዩ እቶም ኪዳኑን መሳኽርቱን ዝሕልውሲ መገድታት እግዚአብሔር ኩላተን ሳህልን ሓቅን እየን ወእግዚአብሔር በደለይ ዓብይ እሞ ስለ ስምካ ኢልካ ይቕረበለለይ ንእግዚአብሔር ዝፈርሖ ሰብ መን እዩ ንዑ እታ ዝሓርያ መገዲ ክምህሮ እዩ ንሱ ነፍሱ ብድሓን ክትነብር ዘርኡን ንምድሪ ክወርሳ እዩ ሚስጥር እግዚአብሔር ሲ ነቶም ዝፈርህዎ እዩ ንሱውን ኪዳኑ ከፍልጦም እዩ ንኣጋረይ ካብ መርበብ ከውፅአን እዩ ኣዕንተይ ኩሉ ግዜ ናብ እግዚአብሔር እየን ኣነ በይነይን ሽጉርን እየ እሞ ናባይ ቁልሕ በል ደንግጸለይ እውን ጭንቀት ልበይ ዓዚዙ ኣብ ጸበባይ ኣውፃኒ ንመከራይን ጭንቀይን ረአዮሞ ንኹሉ ሓጢአተይ ሕደገለይ ጸላእተይ በዚሖም እዮም እሞ ረአዮም ክፍዐኛ ጽልኢ የጸልኡኒ ኣለዉ ነፍሰይ ሓልዋ ኣድሕናውን ኣድሕነኒውን ኣባኻ እውከል ኣለኹ እሞ ኣይተሕፍረኒ ባኻ ተስፋ ገይረ ኣለኹ እሞ ንጽህናን ቅንዕናን ይሓልወኒ ኦ ኣምላኽ ንእስራኤል ካብ ኩሉ ጸብኡ ኣናግፎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ እግዚአብሔር ብርሃነይን መድኃነይን ካብ መን ዳእየ ዝፈርሕ እግዚአብሔር ሓይሊ ሕይወተይ እዩ ካብ መን ከእየ ዝስንብድ ገበርትእከይ ንስጋይ ክውሕጡ ሓደጋ ምስ ወደቕኒ ወደረኛታተይን ጸላእተይን በዓላቶም ተዛብዑሞ ወደቑ ክቃወመኒ ኢልኳ ሰራዊት እንተዝሰፍር ልበይ ኣይፈርህን እዩ ምክንያቱ እንተዝለዓለኒ እምነት ኣለኒ መዓልቲ ጸባብ ደስ ክሓብሓኒ ኣብ ውሻጠ ድንኳን እውን ክኽውለኒ ኣብ ከውሕ ልዕሊ ከብለኒ እዩ እሞ ንእግዚአብሔር ሓንቲ ነገር ለሚነ ውቃበ እግዚአብሔር ንምርኣይ መቕደስ እውን ንምርማር ስምሉዕ ዕድመይ ኣብ ቤት እግዚአብሔር ክነብር ደልየ ኣለኹ ሎሚ ከዓ ርእሰይ ኣብቶም ዝኸቡኒ ጸላእተይ ልዕል ክብል እዩ ኣብ ድንኳኑ መስዋዕቲ ብእልልታ ከቕርብ ንእግዚአብሔር ክዝምረሉን ክውድሰን እየ ወእግዚአብሔር ንምፀይ ስምዓዮ ኣባኻ መለል ኣለኹ እሞ መሓረኒ እሞ ምለሰለይ ልበይ ኣብ ክንዳኻ ኮይኑ ንገጸይ ድለይ ወይ ይብለኒ ኣሎ ወእግዚአብሔር ንገጽካ ደልየንኹ ገጽካ ይትሕባእ ኣለይ ንባርያኻ ብቁጣዓይ ደርብዮ ንስኻ ረድኤተይ ኢኻ እሞ ኣምላኽ ድሕነተይ ኣይትጠንጥነኒ ኣይትሕደገኒ ኣቦይ ኣነይን እኳ እንተዝጥጡንኒ እግዚአብሔር ይእርንበኒ እዩ ወእግዚአብሔር መገድኻ መሃረኒ ብምኽንያት ጸላእተይ ኮታ በታ ቅንዕመት መገዲ መርሓኒ ሓብሳዊቱ ምስክርን ዓመፃ ዘተንፍሱ ሰባትን ተላዒሎምን እዮሞ ንኣደዳት ተጻረርታ ኣይትሕልፈኒ ኣየ ለውሃት እግዚአብሔር ኣብ ምድሪ ሕያዋን ከም ዝረአዮ እንተዘይኣምንሲ ብእግዚአብሔር ተሰፎ በርትዕ ልብኻ ቀቲበል ኣጀኻ ወብእግዚአብሔር ተስፋ ግበር ሃሌሉያ አሜን ሃሌሉያ መዝሙር 63 ወአምላኽ ንስኻ ኢኻ ኣምላኸይ አንጊሄ ደልየካ ኣለኹ ነፍሰይ ንዓኻ ተጸምእ ኣላ ስጋይ ማይ ኣብ ዘይብሉ ደረቕን ጽሙእን ምድሪ ኮይኑ ይናፍቐካ ኣሎ ከምኡውን ስልጣንካን ክብርኻን ምእንቲ ክርኢ ናብ መቕደስካ መዓድ ኣለኹ ለውሃትካ ካብ ህይወት ይበልጽ እሞ ከናፍረይ ክውድሰኻ እየን ብህይወተይ ኮል ክሳዕ ዘለኹ ክባርኸካ ብስምካ ንእዳወይ ከልዕለኒ ረድኤተይ ንስኻ ኢኻ ኣብ ትሕቲ ጽላላኽ ናፍካ ሕጐስ ኣለኹ እሞ ኣብ ምድቃሰይ ክዝክረካ ብለይትና ነቓሕቁ ክሓስበካ ከለኹ ነፍሰይ ከም ብስብሕን አንጉዕን ትጸግብ ኣፈይ እውን ብኸናፍር ዕልልታ ክመስግናካ እዩ ነፍሰይ ኣብ ድሕሪኻ ትጠብቕ የማነይቲ ኢድካ እውን ትድግፈንላ እቶም ንህይወተይ ከጥፍእዋ ዝደልዩ ግና ናብ ማዕሙቕ ምድሪ ክወርዱ እዮም ንስልጣን ሰይፊ ክወሃቡ ግደው ካርኾን እዮም ንጉስ ግና ብኣምላኽ ክሕጐስ ኣብ ሓሰውቲ ክዕበስ እዩ እሞ ነፍሲ ወከፍኡ ዝምሕል ዘበለ ክሕበን እዩ ሃሌሉያ አሜን ሃሌሉያ መዝሙር 67 ኣምላኽ ይመሓረና ይባርኸና ገጹ የብርሃልና መገድኻ ኣብ ምድሪ ኣብ ኩሎም ኣህዛቡን ምንም ኣድሕንካ
مدحان كهم فلتسي جزء كأبرحلنا وأملاح أحزاب يمسجنوها كلهم أحزاب يمسجنوها نهزبتات بقن عنا تفردهم نهزابون عم مدري كتمرحهم يخامو هزبتات يتحقسون إلا اللي يبالون وأملاح أحزاب يمسجنوها كلهم أحزاب يمسجنوها مدري فريا هيبا زابير أملاحنا خبار خنا إيو أملاحنا يبارخنا بزلو وسنات مدري خاء يفرحيو هالليلويا آمين هالليلويا مزمور 7 وأملاخنا من نقافي وإجابير نملدأي قلطف إتم نفسي زدالي واي حفارون إحنا غنتم حسامتمنا إلين دحريت ملسون ينورون أسي زبلون نورون من دحريت ملسو توم زدالي خا كلهم بأخا باهي بلو من يتحقوسون توم رحان كازفتو خا كل جزيه أملاخ العلي بالي بلو أنا قنا مسكين دخانية وأملاخنا بايفتان وإجابير دائما ناقفين نسخاخا أي تدنقي هالليلويا آمين هالليلويا مزمور 110 هالليلويا أتم باروت إجابير مسكنو نسم إجابير مسكنو اسم إجابير كاب حجن زل عالم يبارخ كام براغ حيك سام معرابا اسم إجابير يمسكن إجابير أبلع كل ما حزاب العلي كبروها أبل على سماياتي نت أبل علي أب زفان التقمته أب سماينا مدرنا نقول كل زتمت زابير أملاخنا زمسل مني مس مسافنتي مس مستوم مسافنت حزبك قومتوس نمسكين كاب حمد يتنسو ندخاون كاب دخعي العلو لما خان دقل عقيرو أبيت بحقوس ينبرا هالليلويا آمين هالليلويا مزمور 143 نقول هاي صلوتي يسمع نمهل الله يتسنبلو بحق خان بصدق خان ملس لي هي زبل أب قدمي خا حاد أكوا صادق يلبن أمه مسباري خا أب فردي أيتتو تسألين نفسي يسوقوا نهيوتي ونا مدي دربيا كمتم قدم زموتو أب سلمات ينبلن الله منفسي أوشتي يدكم لبي أوشتي يسنبت الله نايك أدم معلتات ذكر كل تكبركا إسنتات نتن قبر أداوكا كحسب كل الله أداوي نابخا أذكر نفسي كم درع مدري تسمعك الله وغزابهم منفسي دخيم يومو كالتف كامل سلينتهم أب قدا قدي زوردو كي مسلسي قزكا أيتخول اللي بآخا وكل اللهم أنجيه خاص سهلخا أسمعني نفسي نبها العلا اللهم تاز خدام قدي أفلتني وغزابير عقبخا إيه أبصلاتي أنا كابصلاتي أنا قفات نسخا أملاخ يخامو مقبر فؤاد كام هارني سنة منفسك بقنع قدي يمرحني وغزابير سلاسم كائلكا بهوت أمبرني بصدقها نفسي كابس أبابا وصايا أنا باريخا إيمو بسهلخا نسألاتي عن أصنتهم نتهم لنفسي زبابولا كلهم كا أطفأ يوم هالليلويا آمين هالليلويا قدوس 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 إجابير صباوت في الصملو سماياتهم درك قدسات أسواتي كونجل لقاء وانجل يوحنس معرف حدا خاب حدا 17 شوعته قال بمجمر تانبره اتقال دما بأملاق نبره اتقالون أملاق نبره زب مجمر تاب أملاق نبره بو كل كونه كابت زخانة زبل دما بزي بو زخانة يلبون هو تابو نبره تايوت كابرهان سب نبره برهان وناب صلمات يبره صلمات قنا يحزون يوحنس سم سب آي كاب أملاق تلقو تنسى كلهم بقونا ابنات من تغبط حب زعاب برهان كمسكر نسن مسكر مسئه بزعبا برهان داخ مسكر مسأمبر نسوس برهان عين بران اتنبس وكف سب زبر برهان حقنا بعلم مسأنا بره أب علم نبره علم بو كانت علم جناي فلت أطن نابتهم ناتهم مسأتهم ناتو غاي تقبلون نتهم تقبلوا زبلوا بسمون زعم جنا كولد أملاك خون مسألة بهم نساتهم كأب أملاك بر كابدم ويكاف قاسجا ويكاف قاسب أي زي تولدوا يوم اتقال سجا كونس أجان حق الملئ وخابنا حدره كبرت لما خم كبرنا يتحد ودب نبور أنا يوحنس بزعمو مسكرات دحريز مسألة نسقد ما يجنا برا يمه نسقد ما ينبرت بزعبو زبالكو نسق يؤلج أدره حق بمسيته يبو يمس أجان حق إنجنا
بإيسوس كريستوس كون لنا مسجانا إجابير أملاك يكون أمين أو كريستوس أملاكنا سيراب بغان منفس قدسن لمن كل ساعة نسجدل كالونا أمين آمين تفلتات صلوت ون كل سبب تبر حكنيا برهان عالم زمنا بعالم زمساها بتعبدك سبات زلوك كافر قرخانا بعالم أتوها كل فترة ممساها تحقوسه نبنا أدم خاب حيلتات سلمتات حنكايو ندينا هوانون كاب سكيات موت ناس أوساخيا منفس ولدنت ونهاب كنا سلازم خمزنا بلنا نمسكنا كان بارخ كان لنا سبحات لأب والد منفس قدوس آمين وقويتا يسوع كريستوس ناي بحق برهان مأنتي برهاناوي هواساتن برهاناوي حساباتن أباخا كنت أبارغ جزي وقحتا برهانكا نابانا فنو سلام سكيات أيقاردنا مأنتي بأمر مس داويد أب جزي ليتي بخلو قالاتكا خزاربسي عنتي نحقخا النابلنا كان مسجنك كمتي عبي محردك دمسنا سمع وقويتانا أملاخنا برهرها أصنع أرد عنا يزوز الفني والعالم عالم آمين وكم مبرق صحيح سامع راب زخبرك كل فترة أغمس كان زقرب الكد برهان قال أيت السماء ولا أيت أملاخ نسخيخي تابرهانا زي غير صحيح زي تصملوا عن بابا نسخيخي تابرين قلنا أتنبراد دنس غير سلزة أبو مرس أكمن فس قدس أصل لك ودوري دو خبا تسجوي نتنسن زفوت أرو علم أنت قد حنا كافتنا ونكنا قفل من يأخي بحدش مسجانا نمسجنون نباركون لمن كل ساعة نزل علم من أمين آمين أي ملاك تسبحاتات مس ملاك خمسنا بلنا نمسجن كبرن إجزاء رب سمايات عم دروين سلام أبسبون حقوسيهون وقيتا نقول تملك زابير ربون نتحدى بين ودز خونكا يس كريستوسن منفس قدوسن أبلع لسمايات التجزء نمسجنا كان نبارك كان نقلقل كان نسجدل كان نأمنل كان بقرب منت كون نزاربل كان سلة عبيد كان لعلنا خان نمسجنا كالنا وقيتنا نأملخنا نجنشل أملخ نوب حد ودو حتى يتعلم الترح صلوتنا تقبل لنا أو أبي ما نبوها تقميت كازول لها محرنا نسخان بينها قدسن لعلو كله نيخا كل معال تبارك كالله نتقدس مكون نزل علم ودسو أمين وأملاخي أمدر حقت هاد كابرهاني سلازخونة كابلي تتحزا منفسينا بخات نقه مدحاني سلازخون كان مقد خاطل له وقويتا يانجه كان دمسيت سمعه أنجه دما بكلميها قوم نسخاهم تريني كبرن إجزابي ربون قويتا نايس كريستوس منفس قدسن أمين آمين وداسي سلس قدوس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ካብ ቅዱስ ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ وقويتا محارنا مسكنا أبون نولدن منفس قدوسن لمن كل ساعة نزل عالم آمين آمين أو سلس قدوس محارنا أو سلس قدوس محارنا أو سلس قدوس محارنا وقويتا حاتياتنا حدقلنا وقويتا بدلنا يتصبصبلنا وقويتا أبسانا يقربلنا وقويتا نحمات زخاب صحي يمو من تتقدس مكايل كافة والسم وقويتا نتمزم تبوتاتنا نديتاتنا نحواتنا نحاتنا كعنف سمعرف وخاب حاتياتنا زخون كاقويتا محارنا وخاب حاتيات نصزقون كاغويتار دعنا لما ناخا تقبلنا كبر المسكانان بصم معرقن قدسنا نعخا يقبا امين اوغويتا محرنا بارخنا كم زنا بلنا كان مسكنك بقعات كبرنا بسمايات تنبر ربنا سمكا يقدس منغست خاتم فارك خمتا بسمايكم دمام دريتون علات انجرانا لما حبنا نحن نزودنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسنا ندقلنا كاب فادنا نمبر فتنا يتتونا منغستن حيلن كبر نزل عالمنا كايما امين وزتي مريم بناي قدس جبريل من السلام لك الله بحلنا خدن قليخي بسقا خون دن قليخي
أدي جابير تبعت قويتا سراوي سلام لك اللقون سفكان سبرقتيخي فلكر سخوم برخوم تسقى جابير مساقي أوفس في الدسبسي حدياتنا أخسريلنا نفت ودق إيس كرسوس منتانا محرات لمن لنا آمين سجانا نقدس دينجل مريم وقدس ملء تسقى كل جزية دينجل زهون كولادي تأملا عد كريستوس سلام نبلكي من تحتياتنا حد قلنا نفكر ورنا خصالتنا عرقلنا نحكينا برهان يسوع كريستوس أملاخنا زولد كلنا قدس دينجل سلام نبلكي نحتيات نفسنا حديقو خمحرنا نبغي ثالث مننا وقدس دينجل مريم ولادي تأملا نزار إسب من تأملادي نود يسوع كريستوس بحده قد حتيات كسقونا لمنلنا وني حق نقستي دينجل سلام نبلكي ون أماني الأملاخ نازولد كلنا خرعات زرنا سلام تانا قربلكي ودنجل بقوي تانا إسكريستوس تأمنا تأملادي حتياتنا من تخحات قلنا أذكرنا آمين آمين ما توز ألوت هايمانوت وأدى حق إنيا برهان نخبركي وقدس دنجل ولادي تأملاح مدحان عالم زولد كلنا مسيوخا نفسنا سلدحاننا نمسكناكي وقويتانا نقصنا مدحينا ليسوس كريستوس كبرنا عخايخون نسخان هواريات مقصهم نسمعتات أخليلهم نزاد كان إللتهم نبتغسيان صنعات نحاتان حدقات بحاد زملكاتو سلس قدوس نبسر نسقدرلون نخبرون وقويتا محرنا وقويتا بارخنا آمين بسم آب وولو نفس كل سهر وعملاكنا هاي ما نتصلوت كله بزحازة بسماين مدرن زرقن زيرقن بزفترة بحدق زي أبهر أبنا من بحدق ويتاب إيسوس كريستوس علم كي تفترة مسؤولو بزخونة ولد أبو هدون أمن كبرهان زترخبة برهان كب حقني أملاخ زترخبة أملاخ زتولد مبر فطر زي كونه بملكوتو مسآب معرض خونه كل بو زتفترة بزيكو قناع بز مدرزر لا يخون ويساب سماي زلو منم زتفترة يربون من تانا من تسب من تدحنتنا كاب سمايات ورده بمنفس قدوس كاب رسنجل مريم سقال بس سبكونه سبكين ما بزمن بينتنا وبيلاطس من تانا تسقل حمام مكرا مسكل تقبل موته تقبره اب قرصات مصحف خمسه صحف مبل سالساي معلت كام موتا تفليو تنسب بخبرنا بسماء عرق بيمان ابو تقمط كم بحدش نيوان موتان كفر بخبر خمصيو نمنغستون مودعتا يبلون قويتان محوين بزخونه كاب آب زسارسه منفس قدسون نامن مسابن ولدن نسقدلون نمسقنون بنبيات زتزارب ايو لعلو خلو نيها وريات قبائي بزخونت بحانت قدس بيتا كريستيان نامن نحرقات حاتيات بحانت تمكتون نامن تنساء موتاتن زر آدم زمس هيوت منتصفى نقبر وقويتات صلتنا سميع حاتيات نحرقلنا Crealaison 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 ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይ ምድርን በክብርኻን ብልክስኻን ሙላትየን ወን ኩሉ ትመልኽ እግዚአብሔር አቦ መሐረና ጎይታ ሰራዊት አምላኽ ኃይልታት ምሳና ኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብጀካ ኸረዳ አይብልናን
وأملاخ أبانا حدر نبدلنا يقرتان محرتن قبرلنا تبديتنا بزيدتنا زقبرنا يو بفلاتم زي فلاتن سرحنا يو سورون كورن زخونا حتياتنا انت قبل لنا سمى قدس مكالكا وقويتا يقرب لنا وقويتا محرت كاد أنبر كم تقبرنا أيوخن بكم مهرتك أملاكنا وعقوبك مسان بكم مهرتك أملاكنا وقويتا بقعات قرنا مسقانا خمزيلنا خنصلب سمايات تنبر أبونا قدس من قصات مصاف وارك عم تعب سماي كمدما مدريخون نالت نيرنا لما لنا نسبدلنا بدلون كم صحتكنا لهم بدلنا أنا بس أنا نحتاج فتنا كتوان من قصين حيلين كبر زلال ناتكيم وزت يا مريم سلام لك سلام لك اللخو لنا غلق لخير سقاخون دنقل خي عدي جابير توات بيت أسراوي سلام لك سبيك وأنا سبرغ في خيف ركرسكم ومن تسقى جابير مساقية أفسد حتياتنا سريلنا نفتود يسوس كرسوس مكانا محلت لمننا آمين ናይ ንስሓ ጸሎት እግዚኣብሔር ኣምላኽ ሓይልታት ቅድሚ ኩሉ እዋን ዝነበርካ ንዘለኣለሙን ህልው ዝኾንካ ፀሓይ ብምልእታ ብመዓልቲ ክትበርህ ጸልማትካ ንዕረፍቲ ደቂ ሰባት ዝፈጠርካ ኦ ንጉስ ዘለኣለም ነዛ ለይቲ እዚኣ ብሰላም ኣሕዲርካ ናብ መጀመርታ መዓልቲ ስለ ዘእተኻና ነመስግነካ ኣለና ኦ ንጉስ ዘለኣለምን ብርሃን ገጽካ ከተብርሃልና ከተንጸባርቕ أملاخاو برهان فلتاتكاون كبرهالنا نلمنكا دك برهان دك معالتن كنكون أبقعنا أوجيتانا من تزع معالت زيا بقدسنا نزهنا بزي بسناي معدون كنحلفا نتيجة ترفي وتنا ونبزي عنكفات كنفتصمو حق زنا مسروهرهن مفكر سمن زخون حد ودخا يسوع كريستوس وهاب سقا منفس قدسن كبرن مسغانان وداسين عملوهن لمن كل ساعة نزل عالم العغايخون آمين ونبرهان التلقم موظف النو نصحايا بالعلي حاتان صادقان نتبرق قويتا كله نصحايا بكل عالم كبره زقبركا لبنا نايمرنا مستوعلنا أبره أبزا معالت زيا دسك نبلك عدلنا بقويتانا يسوع كريستوس كاب كل غفو نجر زبل حلونا كاب كل حاتيات كاب كل تسرار حيل أدحننا مسروهرهن مفكر سمن زخان حد ودخا يسوع كريستوس وهابي وقت منفس قدسن كبرن مسغانان وداسين عملهن لمن كل ساعة نزل العالم نعخا يكون آمين حرنا بسوكف ساعات زصلة صلوت وقويتا محرنا محرت كونا بزحلنا وامنو سوكف ساعات انجزينا بسماين مدرن بخبرات سجدل كريستوس أمون أملاخنا بعلنا ويت عقسن بزح مراتن بسنيات ملاخان روحنا تمعنا زقدام يوم حتى تنياتاتون التمحر نحات ابن الساعات مليس بهوت كنبر برموت زي تدلين من تصبيهم دلة تسفى سمايات كرخبون كلهم بنابد حنا تتقدم وقيت أبزا ساعات زي أنا بكل ساعات لما أنا نتقبل هوتناك أنا علنا تزازات كان قبر مرحنا منفسنا قد السجانا حساباتنا ننصح تمنيتنا ونسمى رحمامنا فوز حتياتنا حدا قالنا كاب كل غفاء حزن سكيات لبرد عنا بهلونا يمكن أقب ورسان ملاقتك حلونا نودت منت كان مرحمة انت نابت زي مرمرن زي والسنن فلتات كاغم بس حد لنا نسخان زل عالم برخيخا أمين أقويت أبقعات قرنا مسكانا غمزيلنا خنصلي بسمايات نبر ربنا سمكاي قدس عارفان طاب سماي كمدما نعلت جرانا أنا نزود لنا بدلهم كم زحلق بدلنا بس كفار إحنا نمبر فتنا يتوانا منقسنا كبرنا نزل عالمنا كإما أمين وزت يا مريم بنا قدس جبريل ملا سلام سلام لك الله بلنا يسقاخون دنقلي خادي جابير تواد قوي تسراوي سلام لك الله نسبك نسبك لي خفرك رسخم برقي وملتسقا جابير مساقي وفسد دسم حدياتنا خسر لنا نفط ودقي يسوس من كان محرت لمن لنا آمين
ስምካ ዘይመውት ሕያው ዘይድቅስ ትጉህ እዩ ዘይደክም ፈጣሪ ኣብ ልዕሊ ኩሉ ስልጣን ዘለካ ጎይታ ዘይትስወር ኣምላኽ ኢኻ ንስምካ ከመስግኑን ክውድሱን ዝፈጠርካዮም ኣብ ሰማያትን ኣብ ምድርን ዘለዉ ኩሎም ናባኻ የንቃዕሩር ኣለዉ ዓለም ዝሓዝካ እግዚኣብሔር ኣምላኽና ንስኻ ኢኻ ዘፈጠርከ ለስምከ የስብሑ ወያኩቱ አንተ هذه ዓለም እግዚአብሔር አምላክነ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቅደስ መንግሥትኻ ትምጻእ ፍቓድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይዕለት እንጀራና ሎም ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ኣብ ሰዓ ሕደገልና ካብ ክፋድ ሕነና እምበራ ፈተና ይተትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘላለም ናትካ እዩ ኣሜን ዋድና ድንግል ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መላ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኺ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ሰላም ለክለኹ ንስኺ ኸበነስ ብርኺ ኢኺ ፍረ ማኅፀንኩም ብርኺ ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ፍስት ደስ ይበልኪ ሓጢአትና ንኻድገልና ነፍቶ ወዲ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምህድ ለመንልና ኦ ኣምላኽና ኣምላኽ ሓጎስን ኣምላኽ ደስታን ኢኻ ነዞም ሓይሊ ምስጋናኻ ኣብ ዝሓድሮ ቤት መቕደስካ ካባኻ ስርየትን ህይወትን ክልምኑ ጻሚዮም ዝመፁ ሰብኡትን ኣንስትን ባሮትካ ጸሎቶም ተቐበል ኣቦሳኦም ሕደገሎም ናብ ግብሪ ሓጢኣቶም ኣይትጠምት ንስሖም ተቐበል ጸሎቶም ከም ጥዑም መዓዛ ኣብ ቅድሜኻ ይብጻሕ እወ ኦ ጐይታናን ኣምላኽናን ትርኢ እምበር ኣይትርአን ኢኻ ኦ መሓሪ ጠምተና ተመለሰናኻ ኣብ ዘሎ ዓለምን ኣብ ዝመፅን ክንሰግደልካ ስምካ ብሕብረት ከነኽብርን ከነመስግነካን ክንውድስን ብሓደ ወድኻ ብኡ ዘለካ ምስጋናን ጽንዓትን ምስኡ ንስ መንፈስ ቅዱስን ለመን ኩሉ ሰዕን ዘላለም ዓለም የዝየኒ ወዘልፈኒ ወለዓለም ዓለም አምላክነ ዘዲበጅሩ ቤልተነብር እምሃበ መላእክት ታኩት ወትስባህ አንተ ዘከፈልከን ንባእ ውስተ ጽርሐ ቅዱስ ማኅደርከ ንዘክር ቅዱሳት ሰባቴከ ወንፍሊለከ ዘሰርከ አኮትየት አንተ ተወከፍ ዘኩልነ ሰክዮትም ወበቅዮት በተአምኖ በውስተ ልብ ወዘበሰማያት ምስጢርከ በጽየና ሰናይ መዓዛ እቀብ ኩለነ ዘእንበለ ጻዕብ ወዘእንበለ ተመውኦ
ወዘእንበለ ማእቀፍ አድናይ ጋርነ እምዳይት ወነብስት ዋየንትነ እማንብ ወነብስትነ እሞተ ኃጢአት ወደምርነ ምስለ ለድኅኖ ብከ በጸሎተ ኩሎሙ እለ እምዓለም አስመሮከ በአሐዱ ወልድከ ዘብህቱ ለከ ምስሌሁ ወምስለ ቅዱስ መንፈስ ስብሐት ወይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። በእንተ ሥላሴከ ተሳለ በእንተ ሥላሴከ ተሳለ በእንተ ሥላሴከ ተሳለ በእንተ ህላዌከ ተሳለ በእንተ ርደትከ ተሳለ በእንተ ትስብእትከ ተሳለ በእንተ ልደትከ ተሳለ በእንተ ማይጸና ዘጾረከ ተሳለ በእንተ አይዳዊሃ ለገሰሳከ ተሳለ በእንተ አብራኪሃ ለሃቀፋከ ተሳለ በእንተ አጥባቲሃ ለሃጸናከ ተሳለ በእንተ ከናፍሪሃ ለሰአማከ ተሳለ ለዘባና ዘሃዘለከ ተሳለ ታይጋሪሃ ለአንሰሷ ምስሌከ ተሳለ እንተ ግዝረትከ ተሳለ እንተ ጥምቀትከ ተሳለ እንተ ጾምከ ተሳለ እንተ ሕማምከ ተሳለ እንተ ትእህዞትከ ተሳለ እንተ ጽፍአትከ ተሳለ እንተ ዘሰለቡ ክዳነከ ተሳለ እንተ ቅስፈትከ ተሳለ እንተ ኩርዓትከ ተሳለ እንተ ቀኖትከ ተሳለ እንተ ስቅለትከ ተሳለ እንተ ሞትከ ተሳለ ርግዘተ ጎቦከ ተሳለ ውእዘተ ደምከ ተሳለ ግንዘትከ ተሳለ እንተ ዝህርከ ተሳለ ካያ ለእምከ ተሳለ እንተ ሐዘና ለእምከ ተሳለ እንተ ጋራ ለእምከ ተሳለ ትንሣኤከ ተሳለ እንተ
እርገትከ እግዚኦ ተሳሃለነ ለሥጋከ ወደምከ እግዚኦ ተሳሃለነ እንተ ዳግም ምጻትከ እግዚኦ ተሳሃለነ እንተ ዳግም ምጻትከ እግዚኦ ተሳሃለነ እንተ ዳግም ምጻትከ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ እግዚኦ ተሳሃለነ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለነ እግዚኦ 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 መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለነ ዘወረድክም ሰማይ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘወረድከም ሰማይ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘወረድክም ሰማይ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተሰባይከ እምቅድስት ድንግል በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተወለድከ ማርያም በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘሰከብከ ውስተ ጎል በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተጠብለልከ በአጽርቅት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተከደንከ ቆጽለ በለሶን በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተገዘትከ መሰሙን ዕለት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተምህርከ ከመ ሕፃን በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘልከ በበህቅ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተዓዘዝከ ከመ ገብር በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተጠመቀ በዮርዳኖስ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ
ሃሌሊተ በእንቲአነ ስማነ አምላክን ወመድኃኒነ ክርስቶስ ዘተመከርከ በገዳም በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዛሃረይከ ሐዋርያተ በእንቲአነ ስማነ አምላክን ወመድኃኒነ ክርስቶስ ዘአንሰሰብከ ውስተ ዓለም በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘመሃርከ ቃለ ወንጌል በእንቲአነ ስማነ አምላክን ወመድኃኒነ ክርስቶስ ዘሐጸብከ ግራዳኢከ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአሐዙከ አይሁድ በእንቲአነ ስማነ አምላክን ወመድኃኒነ ክርስቶስ ዘአሰሩከ ድሪተ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘሳቡከ ከመ በግዕ በእንቲአነ ስማነ አምላክን ወመድኃኒነ ክርስቶስ ዘሐተቱከ ከመ ሰራቂ ወፈያት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአቀሙከ ውስተ አውድ በእንቲአነ ስማነ አምላክን ወመድኃኒነ ክርስቶስ ዘጸፉከ መልታህትከ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘሰለቡከ ክዳነከ በእንቲአነ ስማነ አምላክን ወመድኃኒነ ክርስቶስ ዘቀሰፉከ ዘባነከ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአልበሱከ ከለሜዳ ዘለይ በእንቲአነ ስማነ አምላክን ወመድኃኒነ ክርስቶስ ዘተቆራይከ ርእሰከ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአስተቄጸሉከ አክሊለ ሦክ በእንቲአነ ስማነ አምላክን ወመድኃኒነ ክርስቶስ ዘአጠሩከ
መስቀለ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘቀነውከ እደዊከ ወእገሪከ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘሰቀሉከ ዲበ ዕፅ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘአስተዩከ ቢዐዘ ምስለ ሞት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘታገሥከ ጽዕለተ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘጥምከ ሞተ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘረገጹከ ገቦከ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘአውሃዝከ ደመ ወማየ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘአውረዶከ መስቀል በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘገነዙከ ዮሴፍ ወኒቆዲሞስ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘወደዮከ ውስተ ዝህር በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘተንሣእከ በሳልስተ ዕለት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዛረከ ውስተ ሰማያት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘፈኖከ መንፈሰከ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘትመጽእ ዳግመ በስብሐት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘትኩየንን ሕያዋነ ወሙታነ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ተስፋሆሙ ለኵሎሙ አጽናፈ ምድር ስማነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ተስፋሆሙ
ለኩሎሙ አጽናፈ ስማነ አምላክነ መድኃኒነ ክርስቶስ ተስፋሆሙ ለኩሎሙ አጽናፈ ምድር ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ወካዕበነ አስተበቃለ ንግሥተ ኩልነ ማርያም እመነ ወእሙ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ንስእል ወንሐስስ ናስተበቁ ወንወድስ ቤተ አመሪሃ ብዙህ ለመጸባዖት ንጉሥ ለትነብሩ ተንሥኡ ወለታረሙሙ አውስኡ ማርያም በቃለ ስብሐት ጸውዖሙ ወአጽምዑ ተአምረ ድንግል ከመ ትስሙ ጸለዮ ቅድመ ሰላም ለቅድስት ድንግል መርዓተ አብ ወእመ በግዕ ብሩክተ አንቲ ማርያም ወብሩክተ አንቲ ማርያም ሰናይተ አንቲ ማርያም ወብሩክ ፍሬ ከርሥኪ መድኃኒየ ኩሉ ዓለም ኤሎሄ ኤሎሄ ዛመ ትቤ በጽባሕከ ተማኅፀን ምህላነ ስመ አምላክነ እግዚአብሔር አብ አሐዜ ኩሉ መሐረነ ወልድ ዋሕድ ኢየሱስ ክርስቶስ ተሳሃለነ ጰራቅሊጦስ መንፈሰ ጽድቅ ስረይ ለነ ማልበነ ረዳዬ በግብ የምዳቤ ወሐዘን መንበዘንበዴ ከባየ ጻድቃንሰ ምግባሮሙ ትምህሮሙ ለነሰ ለለዓልብነ ምግባረ ሰናይ ለእመ መሃርከነ ውእተ አሜረ ትሰመይ መሐረነ ተሳሃለነ ወልድ መንፈስ ቅዱስ መሐሪ ተዘከረነ በሳይለከ መሐረነ ሃሌሉያ ተሳሃለነ ወልድ ሃሌሉያ መንፈስ ቅዱስ መሐሪ ተዘከረነ በሳይለከ መሐረነ አብ ሃሌሉያ ተሳሃለነ ወልድ
መንፈስ ቅዱስ መሐሪ ተዘከረነ በሳይልከ ለከ ንፌኑ ስብሐተ ወለከ ነዐርግ መሐረ ኃጢአትና አስተስርይ ወአድኅነ ወተማይጽን ነፍስነ ወሥጋነ ክርስቶስ ወልደ እግዚአብሔር አምላክነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ተሳለነ በብዝኃ ምሕረት ደምስስ አበሳነ ወፈኑ ሳይለከ ላዕሌነ እስመ ማብየከ ውእቱ ሳሂል ሃሌሉያ መሐረና መሐሬ ወተሳለ ሳህለከ መሐሬ ኢታጥፋነ ተዘኪረከ ዘተካ በምሕረትከ እስመ መሐሬ አንተ ወብዙ ሳይልከ ለኵሎሙ ለይጼውከ ይጼውኡከ ሰማይ ወትረ ሃሊ ዘውስተ ዘውስተ አድኅኖ ለአምላክነ ጻድቅ እስመ ጽድቅ ቃሎ ንዛሎ ይፈን ወለነ ሳህሎ እስመ አብ ያእክል ለዘሳሎ ሃሌሉያ ስብሐት ሎቱ ይደሉ ሃሌሉያ አኮቴት ለትይደሉ ለክርስቶስ ለእግዚአ ኩሉ ሃሌሉያ ሃሌሉያ ወይእዜኒ መኑ ተስፋዬ አኮኑ እግዚአብሔር ውስተ እዴከ እግዚኦ አማሐፀነ ነፍሴ ሀበ አምላከ ምሕረት አማሐፀነ ነፍሴ ሀበ ንጉሠ ስብሐት አማሐፀነ ነፍሴ እግዚእ ወአምላክየ አማሐፀነ ነፍሴ እምኩሉ ምግባረ እኩይ አድኅና ሀበ አምላከ ምሕረት ሐጽን ነፍስ ሀበ ንጉሠ
ምግባረ እኩይ አድኅና ለነፍሴ በአምላከ ምሕረት ከመሐፀን ነፍሴ ንጉሠ ስብሐት ከመሐፀን ነፍሴ በእግዚእ ወአምላክየ ከመሐፀን ነፍሴ እምኩሎ ምግባረ እኩይ አድኅና ንሳሎ ናስተምህሮ ለአምላክነ ጻድቅ እስመ ጽድቅ ቃሎ ዘይክል ኩሎ አልቦ ዘይሳን አምላከ ነዳያን ረዳይ ምንዱባን ናቤከ ዘይክል ኩሎ አልቦ ዘይሳኖ አምላከ ነዳያን ናዛዝ ህዙናን ናቤት ከተማ ይጸን ዘይክል ኩሎ ዋልቦ ዘይሳን አምላከ ነዳያን ወተስፋ ቅቡፃን ናቤከ ወበከመ አቀብከነ እምሰብእ እስከ ነግህ ቀበነ እግዚኦ እምነከ እስከ ሰርክ ወበከመ አቀብከነ እምሰርክ እስከ ነግህ እቀበነ እግዚኦ እምነግህ እስከ ወበከመ አቀብከነ እምሰርክ እስከ ነግህ እቀበነ እግዚኦ እምነከ ወእስከ ሰርክ ተሳሃልከ እግዚኦ ምድረከ ሃሌሉያ ስማዕ ጸሎተነ ወስእለተነ ወስረይ ኩሎ ኃጢአተነ ስማዕ ጸሎተነ ወስእለተነ ዘሰማዕኮ ጸሎቶ ወስእለቶ ለዕዝራ ተወከፍ ምህላነ ሰላምከ ሀበነ ወማእከሌነ ይትረከ ወምጥማትከ እምኔነ ሃሌሉያ ሳለነ ጊዮርጊስ አበ እግዚአብሔር ወጸልይ በእንቲአነ ሐረድዎ ወገመድዎ ዘረው ሥጋሁ ከመ ሐመድ ወወሰድዎ አበ ሰብአ ነገሥት ረገጸ ምድረ አንሳ ሙታን አባ ጊዮርጊስ በሰላም አደ ወመንግሥተ ወክብረ ረሰ አርየነ እግዚኦ ሳሂለከ ሃሌሉያ ማኅደረ
ሰላምነ ቅድስት ደብተራ እሞሙ ለሰማዕት ወእህቶሙ ለመላእክት ንስግድ ኩልነ ሀበ ማርያም እምነ ባርከኒ አባ እንሳኤ በረከተከ በእንተ ሰላማ ለቅድስት ቤተ ክርስቲያን አባ ባርከኒ እንሳኤ በረከተከ መላከ ሰላምነ ሊቀ መላእክት ሚካኤል ሰአል ወጸልይ በእንቲአነ አይርግ ጸሎተነ ቅድመ መንበሩ ለንጉሥ ገብርኤል አብሰራ ለማርያም ወይቤላ ወለድ ወልድ ወይነግስ ለቤተ ያዕቆብ ለዓለም ዋሎ ኃይለ ለመንግሥት ሀቤየ እንቴ አይን ሰናይ ተርግብየ ማዛ አፉሃ ከመ ኮል ወኩሉ ነገራ ለዓለም ወለዓለም ዓለም ሃሌሉያ ሰላም አብ ወሰላም ወልድ ወሰላም መንፈስ ቅዱስ ይሃሉ ማእከለክሙ ለዓለም ወለዓለም ዓለም ሃሌሉያ ሰላም አብ ወሰላም ወልድ ወሰላም መንፈስ ቅዱስ የሃሉ ማእከለክሙ ለዓለም ወለዓለም ዓለም ሃሌሉያ ሰላም አብ ወሰላም ወልድ ወሰላም መንፈስ ቅዱስ የሃሉ ማእከለክሙ ወንስገድ ወንግነይ ላቴ ንንፈሳ ወነታሰይባቴ እስመ አምላኬቴ ድንግልና ኃጢአት ያክሌቴ ዛቲ ትንቢቶም ለነቢያት ሞገሰ ስብከቶም ለሐዋርያት እሞም ለሰማይት ውህቶም ለመላእክት ላቲ ደሉ ክብር ወስብሐት ወለወልዳ አምልኮ ወስግደት በምድር ወበሰማያት በባሕር ወበቀላያት ለዓለም ዓለም ላቲ የደሉ ክብር ወስብሐት ወለወልዳ አምልኮ ወስግደት በምድር ወበሰማያት በባሕር ወበቀላያት ለዓለመ ሰላም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ፍቅር ለእግዝእትነ ማርያም ድንግል አምላክ ሞገሰ መስቀሉ ወሀብተ ረድኤቱ ለእግዚእነ አምላክነ መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ይሃሉ ማእከሌነ ወማእከለ ኩልክሙ ሕዝበ ክርስቲያን
ክርስቶስ ሚካኤል መሐረነ ክርስቶስ በእንተ ሚካኤል መሐረነ ክርስቶስ በእንተ ሚካኤል መሐረነ በእንተ ሚካኤል መሐረነ ክርስቶስ በእንተ ሚካኤል መሐረነ ክርስቶስ በእንተ ገብርኤል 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 መሐረነ ክርስቶስ በእንተ ሩፋኤል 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 መሐረነ ክርስቶስ በእንተ መላእክት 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 መሐረነ ክርስቶስ በእንተ ነቢያት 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 መሐረነ ክርስቶስ በእንተ ዮሐንስ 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 መሐረነ ክርስቶስ በእንተ ሐዋርያት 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 መሐረነ ክርስቶስ በእንተ ሰማዕታት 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 መሐረነ ክርስቶስ በእንተ ጻድቃን
ጻድቃን ማረነ ክርስቶስ በእንተ ጻድቃን መሐረነ ክርስቶስ በእንተ ጻድቃን ማረነ ክርስቶስ በእንተ ጻድቃን መሐረነ ክርስቶስ በእንተ ጻድቃን ማረነ ክርስቶስ በእንተ ጻድቃን መሐረነ ክርስቶስ በእንተ ሰንበት ማረነ ክርስቶስ በእንተ ሰንበት መሐረነ ክርስቶስ በእንተ ሰንበት ማረነ ክርስቶስ በእንተ ሰንበት መሐረነ ክርስቶስ በእንተ ሰንበት ማረነ ክርስቶስ በእንተ ሰንበት መሐረነ ክርስቶስ እግዚኦ ማረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ ማረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ ማረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ ሃሌሉያ ማርያም ምሕረተ ወልድኪ ሐውፀነ ማርያም ሃሌሉያ ማርያም ለሳቶ ተግባረ ደዊሁ ለወልድኪ ይጥፋ በከንቱ ኩሎ መዓልተ ወኩሎ ሌሊተ ዙኃት ዘገረነ በእንተ ማርያም ከመሃሪ ስርክ እግዚኦ አውርድ ምሕረተከ በላዕሌነ እግዚኦ አቁርር መዓልተከ እምኔነ እግዚኦ ቀቦሙ ለኩሎሙ ሕዝበ ክርስቲያን እግዚኦ አይርፍ ነፍሳት አግብርቲከ ወአዕማዲከ ኩሎም ክርስቶሳውያን እግዚኦ አይርፍ ነፍሳት አቡነ እንጦንዮስ እግዚኦ ቀቦ ለጳጳስነ መቃርዮስ እግዚኦ ቀባ ለሀገሪትነ ኤርትራ እግዚኦ ቀባ ለዛቲ ሀገር እግዚኦ ቀባ ለመካነ ደብረ ሰላም መድኃኔ ዓለም መሐረ አምላኽ መሐረና ይቕረበሃ ለአምላኽ ይቕረ በለልና ኣብ ምድሪ ዘሎ መዓት ኣቑሪርካ ኣብ ሰማይ ዘሎ ምሕረትካ ኣውርደልና ኩሉ እግዚኣብሔር ኣምላኽና ንስኻ ናብ ጽቡቕ ቀይረልና ፀበባና ጨንቅና ስደትና መከራና ሕሰምና ኩሉ እግዚኣብሔር ኣምላኽና ንስኻ ናብ ጽቡቕ ቀይረልና ጽቡቕ ካባኻ ጥራሕ እሞ ኩሉ ነገር ኣቕንዓልና ውግእን ወረ ውግእን ኣቑሪርካ እግዚኣብሔር ኣምላኽና ሰላምን ህድኣትን ርግኣትን ምሕረትን ኣውርደልና ቅዱስ እግዚኣብሔር ኣምላኽና ንጸሎት ንምስጋና ዝተኣከቡ ካብ ቤት እግዚኣብሔር ኣውፂኻ ምስዳድ ካብ ዝኸፍእ ሕሰም ካብ ዝኸፍእ መርገም የለን እሞ ይቕረበለልና ይቕረበለልና ቅዱስ እግዚኣብሔር ኣምላኽና ከም ምሕረትካ እምበር ከም በደልና ይትኺደና ንሕና ንህዝብና ንበዲልናካ ኢና እሞ ኣብ ቅድሚኻ በደልና ሓጢኣትና ተኣሚንና ድማ ብምሕረትካ ክትጥምተና ናባኻ መፂና ኣለና እሞ ኩሉ ናይ ሃገርና ናይ ህዝብና ናይ ጎራብትና ኣብ ተፈላለየ ኩርናዓት ዓለም ንሪኦ ዘለና ኩሉ ሕማቕ ነገር ንኩሉ ዝኸውን ጽቡቕ ኣለካ እሞ ንስኻ ቀይረልና ጸልመተ ብርሃልና ዝመረረ ጠመልና ዝጎበጠ ቕንዓልና ቅዱስ እግዚኣብሔር ኣምላኽና ኩሉ ጸርና ኩሉ ጨንቅና ኩሉ መከራና ናባኻ ነውድቆ ኣለና እሞ ኣቶም ትጸሩን ጸር ዝኸበደኩምን ኩልኹም ናባይ ንዑ ከዕርፈኩም ኢልካ ንኣኸ እሞ ጾር ኣለና ጸገም ኣለና ሸኽሚ ኣለና እሞ ሸኽምና ጾርና ኣቕልለልና ብናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ኣማላድነት ብናይ መላእኽቲ ተራዳእነት ብናይ ነቢያትን ሃዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎት ኣይትፈለየና
كم تنهوريات زمهر كاي ما بسمايات تنبر أبونا نبلنا نسوق كلنا أي قدس من قستخاتم صافات كاخم تاب سماي كومد ما مدريخو نايلة نجيرانا لو ما بلنا نحنا نزبدلنا بدلهم كم تحرقنا لهم بدلنا نابسنا حدقنا كوب كفار حنا نمبر فتنا يتونا من قستن حايلين كل دلائم نزادت كايمامين ودينا أرسنقل مريم سنا قدس قبريل ملا سلام لك اللخو بحلنا خير دنقليخي بسقاون دنقليخ عد እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኺ ሀበ ነስብር እኽቲኺ ብረማህፀንኩም ብርኺ ወምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ወፍስሕቲ ደስ ይበልኪ ኃጢአትና ንኻርገልና ናፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና አሜን ቅዱስ መሐረነ ቅዱስ ቅዱስ መሐረነ ስሉስ ቅዱስ ጸጋ ዘተመላኺ ወድንግል ማርያም ደስ ይበልኬ ደስ ይበልኬ ደስ ይበልኬ ናብ ፍቅር ወድኺ ጸሊልና ለምንልና እግዚአብሔር እንተ ኻድገልና ናብን ወልድን መንፈስ ቅዱስን ክብር ምስጋና ንገባለን ምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም አሜን ተሳሃለነ ሰላም ለኩልክሙ ጎይታና እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ አምላኽና ንቅዱሳን ደቀ መዛሙርትኻ ንጹሓን ሐዋርያት ነዚ ንስኻትኩም እትርእይዎ ዘለኹም ክርእዩ ብዙሓት ነቢያትን ጻድቃንን እንደለዩ ግና ኸኣይራዩ ነዚ ንስኻትኩም ትሰምዑ ዘለኹም ክሰምዑ እንደለዩ ግና ከኣይሰምዑ ናታትኩም ግና ዝርያ ዘለዋ ኣእዛንኩምን ሰምዓ ዘለዋ ዝርያ ዘለዋ ዓይንትኹምን ሰምዓ ዘለዋ ኣእዛንኩም ብፅዓት እየን ዝበልካዮ ምናና እውን ከማቶም ቃል ቅዱስ ወንጌልካ ብጥባት ክንሰምዕን ክንሰርሕን ብጸሎት ቅዱሳን ብቕዓት ግበረና ምህረተ ወፍትሐ ሃሊ ለከ زيمر وإليبو هنوتا نصها مع زيت مس هبيه زيمر وليهبو فنوت نسوها ما زيت حبيبي
ታሊለከ እዝየምር ወለቦ ፍኖተ ንጹሕ ማእዜት መጽእ አብየ ሃሌለከ እዝየምር ወልየቦ ፍኖተ ንጹሕ ማእዜት መጽእ ሀብየ ምህረተ ወፍታ ሊለከ እዝየምር ወልየቦ ፍኖተ ንጹሕ ማእዜት መጽእ ሀብየ ሃሌሉያ ቆሙ አጽንዑ ወንጌለ ቅዱስ ዜናሁ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ
ቅዱስ ዘዚአነ ማርቆስ ቃል ወልደ እግዚአብሔር ስብሐት ለከ ክርስቶስ እግዚእ ወአምላክየ ኩሎ ጊዜ ኩሉ ግዜ መሐረና ኩሉ ግዜ ድማ ቅረብለልና ከም ቃልካ ክንነብር ድማ ስኸርድኣና ካባኻ ምሕረትን ሰላምን ህድኣትን ርግኣትን ደሊና ኢና መፂና ዘለና እሞ እግዚኣብሔር ኣምላኽና ኣብ ሃገርና ኣብ ህዝብና ኣብ ጎረባብትና ኣብ ኩሉ እግዚኣብሔር ኣምላኽና ሰላምካ ህድኣትካ ርግኣትካ ውርደልና መዓት ኣቁረልና ምሕረት ኣውርደልና ከም ምሕረትካ እምበር ከም በደልና ይትኺደና ውግእን ወረ ውግእን ኣርሒቅካ እግዚኣብሔር ኣምላኽና ሰላምካ ስፍነልና ካብ ውግእ ሞት እምበር ህይወት የለን ብርሰት እምበር ህንፀት የለን ክሳራ እምበር መኽሰብ የለን ብትታን እምበር ምትእኽኻብ የለን እሞ እግዚኣብሔር ኣምላኽና ካብዚ ኩሉ ክንድሕን እግዚኣብሔር ኣምላኽና ስኻ ቁረልና ይኣክል በለና ኣብ ሰማያት ትነብር ኣቦና ይትቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ንዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ኣበሳና ሕደገልና ካብ ኩሉ ኣድሕነና እምበር ናብ ፈተና ኣይተእትወና መንግሥትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ እሞ ኣሜን ኦ እግዝእትየ ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልኣኽ ሰላምታ ሰላም እለካ ኣለኹ ህሊናኺ ድንግል ኢኺ ብስጋኺ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ጐይታ ሰራዊት ሰላም እለካ ኣለኹ ንስኺ ኻብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኺ እውን ብሩኽ እዩ ኦ ምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ ኦ ፍሲት ደስ ይበልኪ ሓጢኣትና ኸሓድገልና ናብ ፍቁር ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና ኣሜን ወንጌል መንግሥተ ሰማይ ንስሑ ወእመኑ እስመ ቀርበት መንግሥተ ሰማያት ኣውላጅ ኢየሱስ ክርስቶስ ናይ ጐይታና መላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ሃዋርያን ኣገልጋልን ዝኾነ ካብ ወንጌል ማርቆስ ንገር ቃል ባረኽ ንኽብሪ መንግሥቱ ክብሪ ምስጋና ንግባእ ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን ወንጌል ማርቆስ ምዕራፍ 13 ካብ ፍቕዲ 1 ክሳብ 11 ካብ ቤተ መቕደስ ምስ ወፀ ድማ ሓደ ካብ ደቀ መዛሙርቱ መምህር ከመይ ዝበለ ኣማን ከመይ ዝበለ ህንፃን ረአየ በሎ ኢየሱስ ድማ ነዚ ዓብዪ ህንፃ ዶ ትርእዮ ኣለኻ ዘይፈርስ እምኒ ኣብ ልዕሊ እምኒ ኣይክተርፍን እዩ ኢሉ መለሰሉ ኣብ ደብረ ዘይቲ ኣብ ማዕዶ ቤተ መቕደስ ተቐሚጡ ከሎ ጴጥሮስን ያዕቆብን ዮሐንስን እንድርያስን ብሕት ኢሎም እስኪ ንገረና እዚ መዓዝ ክኸውን እዩ እዚ ኩሉ መዓዝ ከምዚ ብፍጸምሲ ትምህርቱ እንታይ እዩ ኢሎም ሓተትዎ ኢየሱስ ከዓ ክብሎም ጀመረ ሓደ እኳ ከየስሕተኩም ተጠንቀቑ ብዙሓት ኣነ እየ እናበሉ ብስመይ ክመፁ እዮም እሞ ንብዙሓት ከዓ ከስሕቱ እዮም ውግእን ወረ ውግእን እንተሰማዕኹም ኣይትሸበሩ እዚ ክኸውን ብግዲ እዩ ግናኸ መወዳእታ ገና እዩ ህዝቢ ናብ ህዝቢ መንግስቲ እውን ናብ መንግስቲ ክለዓል እዩ እሞ በብቦትኡ መንቅጥቃጥ ምድሪ ክኸውን ጥሜት ክኸውን እዩ እዚ መጀመርታ ቅልውላው እዩ ናታቶም ንምስክር ግና ምእንታይ ንዋዕላ ኣሕሊፎም ክህብኹም ኣብ ቤት ጸሎቶም እውን ክገርፍኹም ኣብ ቅድሚ መኳንንትን ነገሥታትን ከዓ ደው ከብልኹም እዮም እሞ ንርእስኹም ተጠንቀቑ ቅድም ንኹሎም ኣሕዛብ ወንጌል ክስበኽ ከዓ ብግዲ እዩ መንፈስ ቅዱስ እዩ እምበር ንስኻትኩም ኣይኮንኩም እንትዛረቡ እሞ ኣሕሊፎም ክህብኹም ምስ ወሰድኹም እንታይ ከም እትዛረቡ ኣቐዲምኩም ኣይትጨነቑ እቲ በታ ሰዓት እዚኣ ዝወሃበኩም ደኣ ተዛረቡ እዝኒ ዘላቶ ይስማዕ
ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘተወልደ ማርያም ቅድስት ድንግል ተሳሃለነ እግዚኦ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ዘተጠምቀ በዮርዳኖስ ወተሰቅለ ዲበ መስቀል ተሳሃለነ እግዚኦ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ዘተንሥአ እሙታን አመ ሣልስት ዕለት ዐርገ በስብሐት ውስተ ሰማያት ወነበረ በየማነ አቡሁ ዳግመ ይመጽእ በስብሐት ይኰንን ሕያዋነ ወሙታነ ተሳሃለነ እግዚኦ ስብሐት ለአብ ስብሐት ለመንፈስ ቅዱስ ይእዜኒ ወዘልፈን ወለዓለመ ዓለም አሜን አሜን ወአሜን። ለይኩን ቅዱስ ስሉስ እግዚአብሔር ሕያው ተሳሃለነ እግዚኦ ስብሐት ለእግዚአብሔር ዝፈጠርካን ዘይትረአ ኣምላኽ ብኹልንተናና ነምልኸካ ኣለና ኦ ንኽልቶ ብሓያል ዝኾንካ ጐይታ ናይ ንጓ ምስጋና ንውፍየልካ ኣለና ባዕሉ ዝምሕረት ናይ ነፍሲ ፈጣርያ ዝኾንካ ኣምላክ ቅድሚ ፍጣር ዓለም ካብ ኣብ እንተወለድካ ነመስግነካ ኣለና ኣብ ቅዱሳኑ ዝዓርብ ናይ ብቕልቲ ቓል ኢኻ ንስኻ ብዘይቆረ ምስጋናን ባዕሩ ሰራዊት መላእኽትን ትመስገን ኢኻ ብኢድ ዘይተፈጠርካ ብዋት ዝፈጠርካ ንጽህን ቅዱስን ዘይትምርመር ኢኻ ናይ ምስጋናኻ ስውር ጥበብ ነገርካና መምሪኻ ዘይጠፍ ብርሃን ኣተስፈኻና ንዓኻ ምስጋናን ክብርን ቅድስናን ነቕርብ ኣለና ወጎይታ ንሕና ባረትካ ንጽ ምስጋና ንውፍለና ህዝብኻ ንዓኻ የመስግኑ ኣለዉ አምላኽ ብርሃን ህይወት ዝፈጠርካ ካብ ፍጹም ጸጋ ወሃብ ጸጋ ዝኾንካ ርእሰ ኣእምሮ ንነብሲ ዝፈጠረ መዝገበ ጥበብ ረዳኢ መንፈስ ቅዱስ ብምሃብ ዘህብትም መምህር ቅዱሳንን መሰረት ዓለምን ዝኾንካ ጸሎት ንጹሃን እትቕበል ኦ ወልዲ ዋሕድ ንዓኻ ነመስግን ኣለና ቀዳማይ በኹሪ ናይ ኣብ ቃል ነዞም ንጽዋዓካ ንኣና ንኹሉ ዝኸውን ናትካ ጸጋ ዝሃብካና ንስኻ ኢኻ ኦ ነውሪ ዘይብሉ ንጹህ ኣቦ ጻጽን ቁንቁንን ዘየበላሽው ወሃብቲ ዘለዎ ነቶም ብንጹህ ልቢ ዝኣምኑኻት ንመላእኽቲ ከመስግንዎ ዘፍትዎም ዓለም ከይተፈጥረ ዝነበረ ዘይጠፍዕ ዓላዊና ብርሃን ኢኻ ነታ ባና ዝነበረ መዝገብ ጽልመት ኣርዒቕካ ብፍቓድ ኣቦኻ ኣብርሃካልና ካብ ማዕሙቕ ጸልማት ናብ ብርሃን ኣውጻእካና ካብ ሞት ኣድሒንካ ህይወት ሃብካና ካብ ባርነት ሓር ኣውጻእኻና ብመስቀልካ ናብቲ ኣብ ሰማያት ዘሎ ኣቦኻ ኣቕረብካና ብወንጌል መራሕካና ብነቢያቱ እናዘዝካና ኦ ኣምላኽ ባዕልኻ ኢኻ ዘቕረብካና ስለዚ ኦ ጐይታ ንሕና ባሮትካ ንዓኻን ኣምላኽና ክንውድስን ብዘይ ምቁራጽ ኩሉ ሰዕ ኸነመስግንን ብርሃን ሃበና ህዝቡን ንዓኻ ይውድስ ኣለዉ ቸያ የሶድ እግዚአብሔር ምስናይ ዘላለም መንግሥትኻ ዝምስጋና እዚ ንሳልሳ ጊዜ ከኣፍና ነቕርባለና ኩሉ ፍጥረት ድማ ብምርዓድን መንፈስ ፍርሓትን የመስግነካ ኣሎ ኦ ኩሉ ነፍሲ ሮሖ ኩሎም ነፍሳት ጻድቃን በኣኻ ጸኒዖም ነብሩ መናፍስቶም ጽኡ ማሕሶም ኣባላት ካባና ዘዳኻ ካብ ጥፋት ወደ ቢወት ዝኾንከና ንስኻ ኢኻ ናብቲ ናይ ዘላለም ተስፋ ምድሓን ዘለዎ ጸገም መጎይ ዝኾንከና ንስኻ ኢኻ
نتوام بحري جنة وتدح نتوام درب دازل لغاب صقعات تحو نتوام أبصر ما سرت اللغام ساتهم تنبر كما سرت مزفت حقنا مساخين نزبخين زنازم نتوام صمود ما بمسكال زبجوم نتوام توكلنا كل ما آت كوانا زمل سنزرق النسخة قويتا نبياتنا ورياتن بحبون زمسكون خانا أغان ودسن نمسكنا كلا لنا أما دري وتمنت خان عرف باخا منا فقر كنا قبرنا بتزاد كا من ملالس قبرنا قويتا كلنا عايشين عبيتن من محاضرنا حزب نقاسان ما قاسين بمرتك حلو قويتنا أملقنا كرم عالم نات كايمو كرم عالم مسكانا أبن ولدن منفس كل سنة كبا لو من كل ساعة نزل عالم يا لك العالم مثل كلك مثل منفسك لا أملاك هلنا لبك أبونا ذا بسماعات أبونا ذا بسماعات أبونا ذا بسماعات እግዚአብሔር አብ ወሃብ ብርሃን እዩ ንኹሉ ዝኸውን ሓይሊ ዘለዎ ንኹሉ ነፍሲ እውን ዝሕሉ ካብ ጥንቲ ጀሚሩ ዝነበረ ብርሃን ንዓለም ዝፈጠረ እዩ ናብ ህይወት ዝመርሕ ዘይሓልፍ ሓጎስ ዝህብ ካብ መዐንቀፊ ጸልማት ዘውፃእኻና ዘይርከብ ብርሃንካ ፀገኻና ነቶም ባኻ ንኣመን ካብ ማእሰርቲ ፈቲሕኻ ብእምነት ከለልካና ኩሉ ሳዕ ካብ ባሮቱ ዘይርሕቕ ምስኣቶም ዝነብር ነታ ብምፍርሃን ብምርዓድን እትልምኖ ነብሲ ዘይፅነን ቅድሚ ሓሳብ ኩሉ ዝፈልጥ ቅድሚ ሕልናኻ ዝምርምር ከይለመናዮ ዘልየና ፈሊጡ ብፍቓዱ ይበና بزي مترطار كنصوعو خلنا سمعنا زي مرمر برهان نغو سراوي سماياتيو نايتوم حاجرዎም ዝነብር ሊቃነ መላእክት ምስጋና ማህሌት ሰማዓዩ ኦ ጎይታን ለመነካ ለና ስምዓና ንዓኻ ነመስግንን ንዓኻ ንውድስን ንዓኻ ንባርኽን ኣለና ብኣኻ ድማ ክንጸንዕ ብእምነት ዘይቋርጽ ቃል ሃበና ኦ ጎይታ ንሕና ባሮትካ ነመስግነካ ኣለና ጆያ لمنانا سمعنا عباسات قال نسبرات مركوز نعبرات برهان عنكاسات اقرن لمتامات منسي بعمام تتحزم حوي نسمامات وسخون كايوم مزلفون سلمات كاسخ برهان سفتر زي عرب صحي زي طف مبراتي ولساب للقدسان وزبر صحي بمدفتاو نقول سلمات عالم زفتر يسب نمدحان توليد كان نقول تقلت كان نفس ملس كان سخاخه نقول دما ببزل يقدم كحالخان ملاز فتر كابخ لقيس عالم نمدرز فتر كان سخاخه كابتن تتوبنا يمرون كاب ابنا بز عالم تلاخه
زهلاو زي برسن زي مرمرني زي منفسي نزبسر كان ننسخا مسكني خاسم كون مسنكري وقويتام انت زي نحنا برد كان مسكنك كالونا ቅዱስ ምስጋና ንሳልሳይ ጊዜ ናባኻ ነቕርብ ኣለና ዘይልወጥናት ካምነት ዝመሃብካና ብኻ ማእሰርቲ ሞት ክንስዕር ገበርካና ካብ ሰብ መራሕቲ ክኾኑ ነቶም ባኻ ዝኣምኑ ቁኑዕ ሕሊና ዝሃብካ ንስኻ ኢኻ ንኩሉ ሓይሊ ጸላኢ መንፈስ ክንረግፅ ዝሃብካና ዘይፍታሕ ንክንፈትሕ ድማ ምስ ኣቦኻ ፍቕሪ ገበርካልና ኣብ ማእኸልና ኾንካ ድማ ዓረቕካና ኦ ጐይታ ነቶም ዝልሙነኻ ስምዓዮም ኦ ጐይታ እዞም ንልሙነካ እውን ኣይንከሰስ ኣብ ግዜ ክስሳ ብልዕሊ ጸላኢና ዳዓወት ሃበና ካብ ምትላል ጸላኢ ክንሕሎ ዘይቋርፅ ጸሎት ሃበና ኦ ዘለዓለማዊ ንጉስ ስማዕ ንመበለት ኣጸናንዕ ንዘኽታማት ከዓ ተቐበል ብሓጢኣት ንዝረኸሱ ብምሕረትካ ኣንጽህ ንዓያሹ ኣለብም ንጡፍኣት ምለስ ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዎ ናድሕን ኦ ጐይታናን ኣምላኽናን ብሩኽ መንግስቲ ናትካ እሞ ንኹልና ጸግዕ ኾነና ወለኩልነ ኩን ጸወነስ መለከ እግዚኦ ኣምላክነ መንግስት ብሩ ጸጋሁ ለእግዚአብሔር የሃሉ ምስሌክሙ ምስለ መንፈስከ ኢኩትዎ ለአምላክ መድኃን ነፍስን ዝኮንካን ዘይትልወጥና ኾነ ኣብ መሰረተ ባትን ዓቀባ ኣልባብናን ዕልብናና ዘብራኻልና ጸልማት ሒናና ሪቃብናትካ እምሮ ዝኸልልከና ንስኻኻ ነትንትፋት ወፈይ ናይ ፀብ መስቀሎ ዳድሓንካዮ ብዘይጠፍቅ ዓደስ ካብ ትእዛዝካ ድማ ዝተታጠፈ ነቲ ጠፈረለኻ መተወድኻን ተበጀኻዮ ወጎይታ ምእንቲ ዝንሕና ባረትካ ነመስግነካ ንስብሃከ ንውድሰካ ኣለና ሊቃነ መላእኽቲ ብዘይቋርፅ ምስጋና ማህልየት ኩሉ ሰዕ ዘመስግኑኻ ኢኻ ኦ ጐይታ እዚ ኣጋእዝቲ ብኣኮቴትን ብማህልየትን ኩሉ ሰዕ ዘመስግኑኻ ናይ ክብሪ ምስጋና እዩ ቅድም ምሳኻ ዝነበረ ናትካ ቓልን ናትካ ምኽርን ናትካ ጥበብን ናትካ ምብፃሕን ዝለኣኽካ ኢኻ ዓለም ከይተፈጥረ ምሳኻ ህልው ዝኾነ እወ እቲ ባህሪ ሰብ ንመድሓን ብስጋ ዝተገልጸ ቃል ካብ ኣርዑት ሓጢኣት ሓራ ዘውፅኣና ወድኻን ፍቕርኻን ጐይታና ኢየሱስ ክርስቶስ ስለዚ ጐይታ ንሕና ባሮትካ ንውድሰካ ኣለና ንውድሰከ እግዚኦ ወሃቢ ሕይወት ጐይታ ንዓኻ ካብ ማዕሙቕ ልብና ንሳልሳይ ጊዜ ውዳሴ ነቕርበልካ ኣለና ነፍሲ ትሕታት ዝርንጭኑ መንፈስ ሸለጥ ዘይበለ ነቶም ተሰዱ ዝቕበሎምን ዝረደሙን ነቶም ኣብ ረግረግ ሓጢኣት ተዋሒጦም ሳቀይ ምድሓን ጥመያት ዝሓልን ክፋዕ ዝበቀለሎም ዓርቂ ምእመናን ንጻድቃን ዝምስክረሎም ንንጹሓን መደሪኦም ብጽድቅን ዝጽውዕዎ ሰማዒን ወበለት ከዳን ዘኽታማት ዝኣሊ ነታ ኣምራ ምስጋና እምነትን ጉባኤ መንፈስን ኣብ ጸጋን ሓይልን ክትኮን ተኽለ ቤተ ክርስቲያን ቁን መርሓ ዝህብ ወጐይታ ከየረፍና ኩሉ ሰዓናኻ እናወደስና ብኣምሳል መንግሥትኻ ብልባትና ንምስል ኣለና ብኣኻን ብፍቕሪ ወድኻን ጐይታና ኢየሱስን ብኡ ምስጋናን ጽኑዓትን ዘለካ ንዘለዓለም ዓለም ዘበቶ ለከ ስብሃት ወኢሕዝ ለዓለመ
ስብሐት ለአብ ለዘአንቀሐነ እምክቡድ ንዋም ስብሐት ለወልድ ፈወሰነ እምጽንዕ ሕማም ስብሐት ለመንፈስ ቅዱስ ለዘሃወፀነ ማርያም አሜን ይበሉ መላእክተ ሰማይ በኪዳነ ቃሉ ስልስ በአካሉ በአማኑኤል ስሙ በማርያም ወላዲት ይለመነና መሐረ አምላክ መሐረና ይቅረባህ ለአምላክ ረበለልና ሰዓት ላይ ትዝባረካልና ቅዱስ እግዚአብሔር አምላክና ሰዓት ዘመዓልት ዚአድማ ባርከልና ጸሎትና ለመናና ምህላና ተቀበለልና ተቀቢልካ ድማ መዓዘ ቁርር ምሕረት ዘውርድ ግበረልና ውግእን ወረ ውግእን አርሒቁ ሰላምን ህድአትን ርግኣትን ዘምጽእ ግበረልና ቅዱስ እግዚአብሔር አምላክና ንዝዓረፉ መንግሥትኻ ውርሰልና ንዝቆሰሉ እግዚአብሔር አምላክና ቁስሎም ፈውሰልና ንተሰብሩ ዘንነልና ቤት ንስኢኖም ፋሕን ዝበሉ አክበልና ቅዱስ እግዚአብሔር አምላክና ሕሰምና ወዲእኻ ሰላምካ ሃበና ከም ምሕረትካ እምበር ከም በደልና ይትኺደና ዘዝተወልደ ዘዝዓበየ ካብ ንኹናት ናብ ትምህርቲ ናብ ንዓኻ ናብ ኣገልግሎት ንምስጋና ዝኸውን ግዜ ክትበና እግዚአብሔር አምላክና ሽግርና ወዳኣልና ከም ምሕረትካ እምበር ከም በደልና ይትኺደና ኩሉ ጾርና ከቢዱ እዩ ዘሎ እሞ ኣትሙ ትፅዑርን ጾር ዝኸበደኩምን ናባይ ንዑ ከዕርፈኩም ኢልካና ኢኻ እሞ ዕርፍቲ ሃበና ሰላምካ ውርደልና يأكل بلنا እግዚአብሔር አምላክና መላእክትኻ መላእክት ምሕረት ርኢካ ጽለና ከምቲ ነቲ ዝቀዝፍ ዝነበረ يأكل ኢድካ ሰሓብ ዝበልካዮ ነዚ መቅዘፍቲ ዘሎ በሃገርናን ጎራብትናን ድማ እግዚአብሔር አምላክና يأكل بلنا يأكل بلنا يأكل بلنا أب سمايات تنبر أبونا سمكا يقدس منجزغا تمسا فغاركا غمتا أب سماي كوم دمما مدري يقول يالا تنجرانا لهم حبنا أنا نزبدلنا بدلهم كم تحدقنا لهم بدلنا أبسانا نحدقلنا كفو عدحنا النمبر أفتنا يتتونا منجسين حيلين كبرن نزل عالمنا تكايمو أمين أوزت يا مريم نايقدوس قبريم ملا سلامتا سلام لك اللهم حلنا خير دنقليخ بسقا خون دنقليخ أدى إجابير سوات قويتا سراوي سلام لك الله سغيكا بان السبربتي ركرسخون بروخي وملي تسقى يا بيهر مساغي وفستي جاسي بالكي حتياتنا أخسر يلنا نفتو ودخي يسوس كرسوس من تانا محرات لمن لنا آمين بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك أمين كما يحضركم كما يرفدكم كما يكأنكم እግዚአብሔር አምላክና ዝተመስገነ ይኹን ነቶም ኣብ ተፈላለየ ቦታ ኾንኩም ነዚ ናይ ነግሂ ናይ ምህልላ ጸሎት ሓቢርኩምና ዘምሰኹም ኣደርፈድኩም ኣቦታትን ኣዴታትን ኣሕዋትን ኣሓትን ሰላም እግዚአብሔር ንዓኻትኩም ኣብ ዘለኹሞ ይብፅሐኹም እግዚአብሔር አምላክና ሰናይ ፍቃዱ ኮይኑ ኣብ ዕድሜና እዛ መዓልቲ እዚኣን እዛ ሰዓት እዚኣን
زهبنا نتا زهبنا ساعة معلتن دما كنتات زبنا كنتات هاجرنان كبابينان كبيدنا نابقو متينا كن لمن كن مهلل كن صلي زبنا نابقو خنا معقوب نزعد لزي ذهبنا كبرن مسجانان النعو يخون كله زبص احنا يو صلو الدما እግዚአብሔር አምላኽና ዝሰምዕ ዝምልስ ዝምሕር ስለዝኾነ ኢና ክንልምኖ ክንምህለል ክንጽውዖ ጸኒሕና እሞ ከም ቃሉ ድማ ይግበረልና ኣቐድም ኣቢሉ ኣቦና ኣቦ ኢየሱስፎም ወንጌል ማርቆስ ምዕራፍ 13 ካብ 1 ክሳብ 11 ኣንቢበልና ነይሩ ደጊመ ኸንብበኤ ካብ ቤተ መቕደስ ምስ ወፀ ድማ ሓደ ካብ ደቀ መዛሙርቱ መምህር ከመይ ዝበለ ኣእማን ከመይ ዝበለ ህንፃ ማርአ በሎ ኢየሱስ ድማ ነዚ ዓብዪ ህንፃ ዶ ትሪኦ ኣለኻ ዘይፈርስ ኣብ ልዕሊ እምኒ ኣይክተርፍን እምኒ ኣብ ልዕሊ እምኒ ኣይክተርፍን እዩ ኢሉ መለሰሉ ኣብ ደብረ ዘይቲ ኣብ ማዕዶ ቤተ መቕደስ ተቐሚጡ ከሎ ጴጥሮስን ያዕቆብን ዮሐንስን እንድርያስን ብሕት ኢሎም እስኪ ንገረና እዚ መዓስ ክኸውን እዩ እዚ ኩሉ መዓስከ ከም ዝፍጸም ትእምርቱ እንታይ እዩ ኢሎም ሓተትዎ ኢየሱስ ከዓ ክብሎም ጀመረ ሓደ እኳ ከየስሕተኩም ተጠንቀቑ ብዙሓት ኣነ እየ እናበሉ ብስመይ ክመፁ እዮም እሞ ንብዙሓት ከዓ ከስሕቱ እዮም ውግእን ወረ ውግእን እንተሰማዕኹም ኣይትሸበሩ እዚ ክኸውን ብግዲ እዩ ግና ከመወዳእታ ጌና እዩ ህዝቢ ናብ ህዝቢ መንግስቲ እውን ናብ መንግስቲ ክለዓል እዩ ኣብ በቦትኡ ምንቅጥቃጥ ምድሪ ክኸውን ጥምየት ክኸውን እዩ እዚ መጀመርታ ቅልውላው እዩ ንዓታቶም ንምስክር ግና ምእንታይ ንዋዕላ ኣሕሊፎም ክህቡኹም ኣብ ቤት ጸሎቶም እውን ክገርፉኹም ኣብ ቅድሚ መኳንንትን ነገሥታትን ከኣደው ከብልኹም እዮም እሞ ርኡ ንርእስኹም ተጠንቀቑ ቅድም ንኹሎም ኣሕዛብ ወንጌል ክስበኽ ብግዲ እዩ መንፈስ ቅዱስ እዩ እምበር ንስኻትኩም ኣይኮንኩምን እትዛረቡ እሞ ኣሕሊፎም ክህቡኹም ምስ ወሰድኹም ድማ እንታይ ከም እትዛረቡ ኣቐዲምኩም ኣይትጨነቁ እቲ በታ ሰዓቲኣ ዝወሃበኩም ደኣ ተዛረቡ እዝኒ ዘለዎ ይስማዕ ታ ቁጥሪ 8 ህዝቢ ናብ ህዝቢ መንግስቲ እውን ናብ መንግስቲ ክለዓል እዩ እሞ በብቦትኡ ምንቅጥቃጥ ምድሪ ክኸውን ጥምየት ክኸውን እዩ እዚ መጀመርታ ቅልውላው እዩ ኣምፂእና ዘሎ ናብ ቅዱስ ቦትኡ ኣኪብና ዘሎ ናብ እግዚኣብሔር ናብ ቅዱስ ቦትኡ ድማ ነዚ እንሪኦ እንሰምዖ ዘለና መቕዘፍቲ ውግእን ወረ ውግእን ጥምየትን ሞትን ከርተትን ስደትን እግዚኣብሔር ክቕይረልና ኢልና ኢና መጺእና ዘለና እሞ ኣምላኽና ክቕይረልና ሰናይ ፍቓዱ ይኹነልና ኣብ መዝሙር ዳዊት መዝሙር 50 ቁፅሪ 15 ብመዓልቲ ፀበባ ድማ ፀውዓኒ ኣነ ከናግፈካ እየ ንስኻ እውን ከተኽብረኒ ኢኻ ብመዓልቲ ፀበባ
صوعني أنا خاء كناقفك أيه نسخاون كتخبرني إخا كابزي زمن زي كابزي ورحات زي كابزي كنيات زي نلعلي معلت سببا نعنا ولا حدا يبلنا سببا بهاجرنا سببا دما بنات كام مخانو إدما اتزخبودون زحزنا كان لك خمزم سنبت أبزي ززمرو زنبرو دكنا ناي مزمران قاون تخدينم النا زمرو كلو يوم متيوم كابيت كريستيان تخوب كيبا موتيوم ما بورخ نسمع خلا ناس بيت كريستيان زدفر أير أنان أب زماننا لما جن نرق لنا ببعدي بدب سجرة بخالق زيادة يكون دما بناتنا أما كابزن لعلي سببا كابزن لعلي دما أجزي أبيهر كنا قفنا إن دول يلو جزي ولا حدا يبلنان أبوتات أديتات أحوات أحد أبزخونا بوتات زلنا نكاتاتل زلنا نسمع زلنا اجزي أبيهر بمعال تسببات أو عن نمو أنا كنا قفك كائية إزبلنا زلو بسببانا اجزي أبيهر تسوعنا بمكرانانا بجزي أبيهر تمعقبنا اجزي أبيهر كنا قفنا اجزي أبيهر كمحرنا لومي ناب سماي عينتنا وحبلنا أداونا زرقحنا لبنا خفيتنا سبيبنا اللو إلنا نعملاخنا كنسوعو يقبعنا بجكان السوء زناقف ولا حدا يلن ناي علمنا نريو زلنا بزرحاقه بزقربه صورا برأس صور مكرا برأس مكرا إنا نريو إن سمعو زلنا أما صباحك أنت أين خنرئي مثل بسام مسقاونام كابيت كريستيان تخوب كيبام كوت عند حركوي نمسي صباحك أنت أين خنرئي إذا يسعسع إذا تصبق قبري يبل إذا يمهلل إذا يبكي إذا يحزن إذا نبيتك زي أبيهر مسي خادمة نابك زي أبيهر زأونا قار إيو هوريها يا إيقوون أما عراف حمشته كسر عسرت سلسته أما أخلكم حاسار مكرا زس أقبالو يسألي حقوس دلو يزمر أما أخلكم حاسار مكرا زس أقبالو دو يسألي مليء حلفن ترفن حاسار مكرا لنا أبوتات عديتات أحوات أحد حسار مكرات سقبت الله مكران تلكم سقب من تلكم انت هاي قبر إزبل النازل له يسألي مخنياتو صلوت عب مساريحي ناي كريستيانات ايو صلوت معات تقرر يو صلوت محرز زمن سيو صلوت دما سلام زمن سيو أم مكرانا أب سببانا أب شجرنا بقر هواريا يعقوب أم أخلكم حسر مكرا زسقب انتلو يسألي حقوس تلو دما يزمر
مكرانا حسارنا سببانا اجزي ابي هير كود علنا لو من تاي نكبر نابتزود قلح نبل نتزود نصوعيو نتزود ندليو نتزقر دما نمحصنو أبكالا أي مصحف زينا موائل معرف سلاسان سلستن قصري عسر تغلتن عسر تسلستن مناسية زبهال نجسو زنبره كابك زي أبيهر زرحاقه بخفو زفلت زنبره بيت أوتات زهنس زنبره حدا معلت جنا أنت إزبلنا عقلو متصابو دما أبكدم إجزي أبيهر أملاخو سأليه أبكدم أملاخ أبوتاتون أزيو رؤسو أتحته نابؤها تمهلله نسد ما رح حلو صلاتك أسمعه نابتا منغستوين ناب يرساليم ملسو اجزي أبيهر نسو أملاك كم زخنا دما تاي جبره فلته كبرنا أملاك يكون لمي عقل ذات سبب لمي حلنا زعرب إنا نسمعه نريئو زلنا زولده ولاد تجنقلو هزانات بولد دم تجنقلو من أسي مأتوي أمس أبيب وام تجنقلو تتسحيبم تتقوتي تامز وصلو أما كابزن العلي عقل سبات يلن عقلو سبب أما نابك زي أبيهر أملاخو سأليه هزبنان هاجرنان وكيلنا دما نحنا أبكدم إجزي أبيهر كنسألي أبكدم أملاخ أبوتاتنا دما انتاي كنكون رأسنا الزينا تحت كنبل كنياتو إجزي أبيهر أملاخنا بتحتنا إزركب بمعباي مورئنا يؤنا فليات زبي مسيلنا نعنا زمسل يلن يلنا من كمانا يلنا لمجن كاب هزبنا زحاسمو عمول علم تزاريو زصبابو دما ولا حد يلن أبوتات أديتات أحوات أحد لو من إحنا كمناسي عقلنا أبيبنا الليلنا ناب أملاك انصلي ناب أملاك أبوتاتنا دما الزينا رأسنا تحتلنا نابو إن مهلللو جزيئو إذا سلاز جبره مناسية أملاكنا أكانديو أيكونن أبينر كايبولون نايت مملاسو نايت شعو مهلاو فليتو أملاك رح حلو صلاتو سمعو ناب منقص ملسو ناب يروساليم وين ملسو شعو اتي أنصارك زي أبيهر زخيت زنبره اتتعوتات دسرح زنبره اتهلونا اجزي أبيهر دما رسيعو زنبره نسو أملاخ مخانون تاي قبره فلته مخنياتو كابت سببا كابت عقل تلول زنبره كم مكرا أدحينو نتاقدي فواز نبره نكسنتو هيبو كاب إناب يروساليم دما مليسوو أما لمين حناون لك عقلنا أبيبنا لمو مكرات أجيبنا لنا أمو حسام كبيدنا لمو إلنا ناب أملاك كنت أرب
ካብ ሰብ ዝመጽእ ፍታሕ የለን ሰብ ዘጽብብ እምበር ዘርሁ ኣይንርአን ኢና ዘለና መርሃው እግዚአብሔር እዩ መብርህ እግዚአብሔር እዩ መጸበቕ እግዚአብሔር እዩ መዓት መቁረር ድማ እግዚአብሔር እዩ ቶም ደቀና እሞ ሓፍ ኣቢልና እኾፍ ነብሎም ወላዲት ከመይ ትሕቆናላ ወላዲ ከመይ ደኒኑ መሬት ጽሕትር ኣሎ ህፃናት ከመይ ዘኽቲመም ኣለዉ ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት እዚ ስቕ የብል ድዩ እዚ የሳዕስዕ ድዩ እዚ የጃህር ድዩ እዚ ትሕቲልካ ከም መናስየ ናብ እግዚአብሔር ስለ ህዝብና ስለ ህይወትና ናብ እግዚአብሔር እንማዕቅበሉ እዩ ምክንያቱ ኣምላኽና ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 11 ቁጽሪ 9 ክሳብ 10 ኣነ ኸኣ ዝልምን ዘበለ ይቕበል ዝደሊ ይረክብ ማዕጾ ኳሕኳሕን ዘበለውን ይኽፈተሉ እዩ እሞ ለምኑ ክወሃበኩም ድለይ ክትረኽቡ ኢኹም ማዕጾውን ኳሕኳሕ ኣብሉ ክኽፈተልኩም እዩ እብለኩም ኣለኹ ዝለመነ ኩሉ ይቕበል እዩ እማ ንለምን ክንቅበል ሰላም ዝደለየ ኩሉ ይረክብ እዩ لمن أملاخ ندليه ودلنا يخ نركب كاب أملاخ مع تصوك حكوا عن زبلة يخفت الليو لما يخفت لنا برهان كبرهالنا كنا تات كسبق لنا نابتي مع تصوك خفت أملاخ كن كحكوا يكبعنا زلمنا يقبل زدلي يركب مع تصوك حكوا نزبلة دما يخفت الليو أبوتات أديتات أحوات أحد لعل زخون يخون أوان ناب أملاخ نلمن اللون أملاخ ندل اللون أملاخ لما إنه كحكو حلو جزيه أيو كنتاتنا يرد عنا كنتات زبنا يسمعنا كنتات كبابنا نسبه للو نابغزي أبيهر دما صورنا نودك أمو إغزي أبيهر دما نخل نجار مفتحي علوه ابتن بيت إرمياس معرف سالسان كلتن قصر 10 شوعته آتا إغزي أبيهر أملاخ إنه بتعبي حيلخان بتحزرقو حق السمكان سماين مدرن زقبركا نسخة إيخا نعخا زيك علىكا نجار يلبون كبرنا أملاخ يكون نأملاخنا زيك على نجار يلن نأملاخنا زيك أنكو نجار يلن نسخة بتعبي حيلخان بتحزز زرقو حق السمكان سماين مدرن زقبرك أخا نعخا زيك على كنجر ولا حدا يلن لو من احنا دما ارمياس كوينا سله حزبنا سله هاجرنا سله كل كبابينا نسخا نعخا زيك على نجر ولا حدا يلن كل بإيدك كل ناتكا كل دما جزءاتكا كل أبسلت عنك أيو كن بلايك بعنا نموات سبعين تأمت لو مزلات صباح زي هلو تمالي زنبرة لو مدما زي هلا نابو زي كونه نابتي سماين مدرن زقبرة بعبي حيلون بزوز جوح كل سمون كل زقبر كل زكالو إجزي أبيهر لومي داغماي إرمياس كوينا نسخا خا نعخا زيك علىكا نجار يلنمو كنتاتنا لوت كنتاتنا أسبق كبيدنا له كل
كل نجارمه انتهي جبرلنا أملاخنا لوطلنا كنبلو يقبعنا أما مزمور داوود مزمور 245 قصر شوم 18 እግዚአብሔር ንዝጽውዕዎ ሁሉም በሐቅ ንዝጽውዕዎ ሁሉም እንታዩ ቀረባኦም እዩ ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር አምላኽና ኣብ ርሑቕ ኣይኮነን እግዚአብሔር አምላኽና ኣብ ቀረባ እዩ እግዚአብሔር ንዝጽውዕዎ ሁሉም ብላሎ ብምንታይ ንዝጽውዕዎ ግን በሐቅ ንዝጽውዕዎ ለምጽዋዕትና ቃል ዓለም ኮይኑ ልብ ዘይለኣኾና ይልሳን ኮይኑ ልብ ካልእ ሓስብ ኣፍ ድማ ኣምላኸይ ይብል ብኸምኡ ድማ ኣምላኸይ ሰምዐኒ እሞ መዝሙር ዳዊት እንታይ ዝብለና ዘሎ እግዚአብሔር ንዝጽውዕዎ ኩሎም ብሓቂ ንዝጽውዕዎ ኩሎም ስንታይ እዩ ቀረባኦም እዩ ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት እግዚአብሔር ኣይኮነን ርሒቕና እግዚአብሔር ቦቱ ይቀየረን እግዚአብሔር እዩ እግዚአብሔር ከም ቀደም እዩ ንሱ ይስኢንና እምበር ንሕና ይስአናዮን ንሕና ኢና ርሒቕናዮ እምበር ንሱ ድማ ኣይረሓቐናን እሞ ንጸውዓዮ ብሓቂ ዝጽውዕዎ ቀረባኦም እዩ እስራኤላውያን ኣብ ግብፂ ናይ 430 ዓመት ባርነት ምስ ከበዶም ምጨነቆም እስራኤላውያን ግን ኣበየም ነሮም ኣብ ስደት ብባዕዳውያን ንሕና ግና ብባዕዳውያን ኣይኮነን ዘብክየና ዘሎ ብናትና ብምዃኑ እዩ ኣብ ዘጸአት ምዕራፍ 2 ካብ ቁጥር 23 ክሳዕ ፍጻሜ ኮነ ድማ ድሕሪ ብዙሕ መዓልቲ ንጉስ ግብፅ ሞተ ደቂ እስራኤል ከዓ ካብ ባርነቶም እተላዕለ በሉ ጨርሑ ድማ እታ ኣውያቶም ብዛዕባ ባርነቶም ከዓ ናብ ኣምላኽ ደየበ ኣምላኽ ድማ ቁዘምኦም ሰምዐ ኣምላኽ ከዓ ነቲ ምስ አብርሃምን ምስ ይስሐቅን ምስ ያዕቆብን ዝኣተወ ኪዳን ዘከረ ኣምላኽ ድማ ናብ ደቂ እስራኤል ረአየ ኣምላኽ ከዓ ሃለዋቶም ፈለጠ ክብርና ኣምላኽ ይኹን ኣምላኽ ሎሚ ሃለዋትና ሃለዋት ኤርትራውያን ክፈልጥ ሰናይ ፍቃዱ ይኹነልና ካብ ባርነቶም ተላዕለስ እንታይ በሉ በሉ ጨርሑ ኣውያቶም ድማ ናብ ኣምላኽ ሰማይ ደየበ ኣውያትና እህታና ምጭራሕና ሎሚ ናብ ኣምላኽ ዝድይብ ክኸውን እግዚአብሔር ይሓግዘና ኣብ ኣምላኽ ተደይቡ ኣምላኽ ቁዘማና ይሰምዕ ኣምላኽ ቁዘማና ምስ ሰምዐ ድማ ምስ ቀዳሞት ኣቦታትና ዝኣተወ ኪዳን አብርሃምን ይስሐቅን ያዕቆብን ኣብቲ እዋን እቲ እስራኤላውያን ኣብ ባርነት ከለዉ ኣብዚ ዓለም ነሮም ድዮም ኣይነበሩን ብስጋ ሓሊፎም እዮም ነሮም ኣምላኽና ግና ኪዳንቶም ቀዳሞት ቁንዓት ኣቦታቶም ርዩ እቲ ምስ ኣቦታትኩም ምስ አብርሃምን ይስሐቅን ያዕቆብን ዝኣተወ ኪዳን ዘከረ ኣምላኽ ድማ ናብ ደቂ እስራኤል ረአየ ኣምላኽ ከዓ ሃለዋቶም ፈለጠ ኣምላኽ ሎሚ ናባና ክርኢ ኣምላኽ ሎሚ ናብ ህዝብና ክርኢ ኣምላኽ ሎሚ ሃለዋትና ክፈልጥ ምእንቲ ንሕና ንዕኡ ንጥራቕ ናኡ ንጨርሕ ናኡ ንምባዕ ናብኡ ድማ ነእዊ ኩነታትና ምእንቲ እንታይ ክኸውን ክቕየር
ነገርና ከብድ ይዘሎ ነገርና ጽልምት ይዘሎ ነገርና ጸብብ ይዘሎ ነገርና ይጉብጥ ይዘሎ ህዝብና ይሐስሙ ይዘሎ ሞ ታናህና ዓቅም እንታያ ናብ ኢድ ሰባት ውጥ ምባል በዓል ኩስተንዴም እዚ ይኮነን ከምቲ ነህምያ ኣብ ስደት ከሎ ጥዑም እናነበረ ከሎ ናቱ ጣዕሚ ዘይረአዮ ዝነበረ ናይ ሃገሩ ናይ ህዝቡ ፀበባ መከራ ዝረአዮ ዝነበረ دهاي حدو مسحاتته يرساليم فريسا قصرتاتا حونا ديدو افدغتاتا فريسو حزب دما بچقنا بحسم الله مسبلو انتاي غبره يزبلنا او غويتاي نتي بمسيه زاتخالنا ذهب كان حقتات نحنان انا نزبخان كله حادقنايو رسعنايو افريسنايو انامو انا نهزبي انتاي غرنا اينا بدلنا كاينامو يقرا بللنا لمكو تبدل نحنا بكالوت كالوت دمانا بانا خبلو كمزي كل نفس انتاي كوينو نفس حرازه وص كوينو حرازه يبلناسي حرنت نوصنا خنا قال املاك غنا انت ايزبلنا كلنا ابرر راسنا انت نفردسي اي متخننا نرنا يلو كلنا ابرر راسنا انت نفردسي اي متخننا نرنا مبار لو من حنا نحزبنا كم نهميا خوينا نحنان حزبنان بدلنا كا إنا إلنا بمعالت صبابا كنصوعمو نسو دما تاي غبرنا كناغفنا بمعالت صبابا صوعني انا خا كناغفك اي اذا هياو قاليو منافت زناغفنا قلا حكنبل እግዚአብሔር ንኹልና ይርዳአና ተማህለልና የምህልላ ሰሚዑ እግዚአብሔር አምላኽና ማዓት ይቁረልና ጸቢብዎም ዘሎ ይርወሎ ቤትካ ተደይጥዒምካ እንዳመን ክጠመካ እሞ ንሕና ኣብ ጽቡቕ ኣለና ነቶም ጽቡቕ ሰኣኑ ጽቡቕ ክረኽቡ ኣብ ሰላም ኣለና ነቶም ሰላም ዝሰኣኑ ሰላም ክረኽቡ ንሕና ድማ ምጽላይ ናመን ናብ እግዚአብሔር ጸበቦኦም ጸበባና በመዓልቲ ጸበባ ንጽዋዓካ ኣለና እሞ ኣናግፈና ክንብሎ ኢና መጺና ዘለና እሞ እግዚአብሔር ጸበባና ርሒቁ ካብ ጸበባ የናግፈና ያእክል በለና እንሰምዖ ጥዑም እንሪኦ ጽቡቕ ክኸውን እግዚአብሔር ኩሉ ኩነታት ይቀይረልና ጥዑም ካብ እግዚአብሔር ጽቡቕ ድማ ካብኡ ካብ ፈጣሪ እሞ ናብኡ ክንጥምት ንዑ ክንልምን ናብኡ ክንብርከኽ ንዑ ክንጽውዕ ናብኡ ክንዕውሞ እግዚአብሔር ናብ ህዝብና ክርኢ እግዚአብሔር ሃለዋት ህዝብና ክፈልጥ ድማ ሰናይ ፍቃዱ ይኹነልና ስለኹሉ እግዚአብሔር አምላኽና ምስጋና ይብጽሐዮ ዝብጽሕናዮ ጸሎት ተማህለልናዮ ምህላ ይቀበለልና ጽኒልኩም ስለተሰማዕኹምኒ ኣብ ትገብርዎ ጸሎት ኩሉ ድማ እግዚአብሔር ጽኒሉ ይስማዕኹም ብሩኽ መዓልቲ ይግበረልና በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ምስጋና ይኹኖ መድኃኒ ክርስቶስ باسم قدوس بنصح لنا أبزور يا مقدس كان نركبالونا لدتليه تمكت يردانوس ሃይማኖት ተዋህዶ
ድሕነ ስጋ ነብሲ ድሕነ ስጋ ነብሲ እጃ ኩሉ ዓለም መስዋዕት ድሕነትና መስዋዕት ድሕነትና ክርስቶስ ቃል አምላኽ በጊዕ ፋሲካና በጊዕ ፋሲካና ጎይታ ጎይቶት ልዑል ክርስቶስ ፈጣሪ ክርስቶስ ፈጣሪ ምስጋና ይብፃዓኻ ብሰማይ ብምድሪ ብሰማይ ብምድሪ እምነትና ንምጽናዕ ባዕልኻ ርድኣና ባዕልኻ ርድኣና መንፈስካ ብምልኣኽ ባርኽ ጉባኤና ባርኽ ጉባኤና ወሃቢ ሕይወት ጐይታ ዘምጸጋ ጸጋ ዘምጸጋ አሜን ሃሌሉያ አልፋ ወኦሜጋ አልፋ ወኦሜጋ እግዚኦ ስምዓኒ ናብ ጸሎተይ አድህብ ስቃይ ትበል ንብቕዓተይ እግዚኦ ስምዓኒ ናብ ጸሎተይ አድህብ ስቃይ ትበል ንብቕዓተይ ስደተኛ እየ ትሕቲ ጽላልካ ጋሻ ከምቶም ኣቦታተይ ኩሎም ስደተኛ እየ ትሕቲ ጽላልካ ጋሻ ከምቶም ኣቦታተይ ኩሎም ከምቲ ንዘቸቦስ ኣብ ቤተይ ምጻኒ بعين محرت تمتني كم تنزجوس أبدي مثاني بعين محرت تمتني انت تمت كايو يسوس مسكلو تدهني خابت غسلو انت تمت كايو يسوس مسكلو تدهني خابت غسلو نفسي بأملاك يا مابا أداوي يدعلنا بخا كم قماتي تنسي أبقد ميخا تدفي أملاخي خامو أملخكا نقوسي خامو انقسكا نفسي نباملاخ يا مابا أداوي يدعلنا كم قماتي تنسي أبقد ميخا تدفي أملاخي خامو أملخكا نقوسي خامو انقسكا نفسي نباملاخ يا مقبا أداوي يلغلنا بخا كم قماتي تنسي أبقد ميخا تدفي أملاخ خامو يملخكا نقوسي خامو ينقسكا ዝማሬና ዝማሬ መላእክት ተቀበለ እግዚአብሔር ቀበለልና ቅዱስ እግዚአብሔር አምላክና ጸሎትና ምህልላና ተቀበለልና ከምቲ ቀዳሞት ናባኻ ምጨርሑ ምስለመኑ ምስኣወዩ ዝረአኻዮም ሃለዋቶም ዝፈለጥካ ሕጂ ድማ እግዚአብሔር አምላክና ሃለዋት ሃገርናን ህዝብናን ጎራብትናን ንዓና ዝመስሉና ብተፈላለየ ኩርናዓት ዓለም ሳብቲ ሓልፎ ንዓኻ ሓሊፍና ንህበካ ኣለና ንሰብ ከቢድ እዩ ንሰብ ዘይከኣል እዩ ንዓኻ ግና ኩሉ ይከኣል እሞ ትኽእል ኣምላኽ ምዃንካ ፈሊጥና ለመነ ይረክብ ደለየ ይረክብ ለመነ ክቕበል እዩ
ما أتصوك حكوحان زبلد ما كخفتوا اللي إلكانا نزقال زأمينا إنا مسئنا زلنا مو إجابي راملخنا كم قال كاقبر لنا إتهم أبتنكي أما كرا أبتأبان زلو مسرف ترلهم بغترو دس علمتهم بقفي حوزس أوابهم بزحات اللو إجابي راملخنا أبكن مس أراوي تعبر خاز نبرو بيتهم حديقهم قدس إجابي راملخنا كل طريق اللي خاص خمو نعخ حلفنا نهبك لنا إذا عرفوا كلهم إجابي راملخنا من قص خاورسلنا أكلهم قديلهم زلو سقايا مقلن سبارهم تسقن قسلهم أمرر زختيمهم زلو دما سخاص أقحنهم كل نجار دما لب أملاخ لب نقص أبكر ما أملاخ كم محزم مسنوي كم تبهله لب كل ما بسلت أنا مريح نزلوا لبهم تنكيف كادما ناب سلام ناب زته ناب عرقنهم مصدما اسخا حشخ بولم تم زطفو زلوا اشحاتيم تم ناي مخنيات ناي مطفا غنا وحداتيم ما እግዚአብሔር አምላኽና ነተም وحدات ልቦም ተንኪፍካ ነተም በአሻት ጠፍኡ ዘለው ምሕረትካ ውርደሎም ያእክል በለና احنا نزبنا نبدلنا كائنا ما يقرب لنا احنا نزبنا نبدلنا كائنا ما يقرب لنا احنا عبيت زغبرنايو زي بلعو زي ستيو ህፃናት يوم زخفلوا زلوا እግዚአብሔር አምላኽና سله ህፃናት ይልካ ተለመነና نعنا يترئ نتهم أبزي فلت وطف زلوا نعتاتهم رأي እግዚአብሔር አምላኽና بناي أدينا قدس رنجل مريم ممالادنت بناي ملاء ترادأنت بناي نبياتن هورياتن صادقانن سمايتاتن ጸሎታይ ትፈለየና ከምትና هوريات ዝመሃር ካየም أب سمايات نبر ربنا نبلنا نسوا كلنا سمكاي قدس منكسات أركام تاب سمايكم دما علات إنجرانا لما حبنا نحن نزبدلنا بدلهم تحدقنا لهم بدلنا أوسانا عندنا كفاد إحنا نمبر فتنا يتونا نقصين حيلين كبر نزل عالم ناتك إما أمين عوزت يا مريم بناء قدس جبريل ملاك سلام لك كله حلنا خدن قليخي بسقاخون دن قليخي أدي جابير سواد قوي تسراوي سلام لك كله السخيك هذا أن السبرختي خي فركر سخون برخيو أو ملت تسقى جابير مساخيو أو في الست الدس بالك أتيتنا خسر يلنا نفط ودخي يسوع كريستوس من تانا محرت لمن لنا أمين يفتح ويشري إجزينا أملاكنا مدان يسوع كريستوس كان يكنا سريات يقدم ساسي أبسا ولدو لبرو كشاتي برهان أنتم أبويا كانت وأبيديا كانت ألوان سايرو كسانات ببسمكم مكون فتحانون تهانه يرسينا سجلوان سمعت إجزيو مهار النكرسوس مال عصر تخلته زيو مهار النكسوس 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 أقول أبي كأسيس بصلتك قدس زحل في محاركم بزمت خاي حالكم بافل منفس قدس كما سر حتى تفتحكم من تجزتنا مريم مهارنا كل من تجزتنا مريم مهار النكسوس من تجزتنا مريم مهار النكسوس من تجزتنا مريم مهار النكسوس بنتجزتنا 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 مريم مهار النكسوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ እግዚአብሔር ይቀበሎ እግዚአብሔር ይስማዓና መዓት ይቁረልና ማለት ይወርደልና ሁሉ ነገር ድማ ይለውጠልና ናይ ጽባሕ ሰባት ግበረና ይቅረታ ብሰንበት ሰዓት 8 ኢና ኢልና ነርናሞ شوعته إنا جميرنا كاب صباحون سجاب قدام شاع شوعته كنكفتنا لمون إتا نايفنا تهيوت تمرتي ساعة شدشته كم قدامنا علاتنا نايت صباح سبات قبرنا زيابير برخ معال تقبرلنا طعم يسمعنا